Ha. Hı. Hı. Ha, o zaman kaçtı mı pilava? Bırakmamış ama. Rakam rafa. Sabrina, Sabrina. شما دی اپای سابرینا خون سلام علیکم و علیکم بار سلام اپای سابرینا شما دی اپای سابرینا شما دی اپا جون Kuş kuru. شما دی هم مکسخ شما دی همون رفا رو شو کنم. شما دی هم مکسخ شما دی شما دی برادر هم مکسخ شما دی سوز خوبی اپا همیشه شگر اپای سابرینا سوز خوبی اپا هم شما دی اپا جون شما دی و سابرینا جون شما دی شما دی هم مکسخ شما دی برادرم افیرا سر دادیم خوشمند و مرحمت می نیسیم هم رقم خولیه شما دی هم مکسخ شما دی برادرم لایکور هم فراموش نمیکنیم لایکور هم میزنیم به پلای لایک مونی نزدیکی بده کمتر دور کنشه یا دوروش کردیم وسیل بیگ سلام 7 6 5 شما دی اکای وسیل بیگ 7 5 6 7 من اکای وسیل بیگ چی کمی پارتن زبیربانک ببینم زبیربانک اپای کی نش سودا زبیربانک از نه دابولوش دوای می پارتم اپا جون اون از زکریپیل میکنم دوام باری بولم دوام وای چاد می بروی اپا اکای اسلام یک دو سه اکای اسلام جو شما دی اکای اسلام جو شما دی اپا شما دی اکا سلام علیکم و علیکم و سلام اکای اسلام جو شما دی اکا شما روشی یک گپ ندارم اکای اسلام بگی بگه زنگ زدم وارای 35,000 نبارشتی تلفن تا برادر رقم 4 خولیه رقم 4 اکای واسیل بک چقدر واتساپ می پارتین شیر نه چقدر واتساپ می پارتین
نه که اکا اسلام جون شاور اگر بود ابوبکر زاد ابوبکر 35,000 های میشه اکا میشه خیر نصیب در نبوده یکی میبدی میبردش 35,000 دیگه چی میشه یخی 35,000 انا که خودت متر اومدی کوی با فکر فکری چه اگون 40-50 میشه ده اکا اسلام 40-50 میشه سه که واسه بیک بیک 5-6-7 برادر رقم 4 خولیا رقم 4 جسور میشود اوه جسور 5 امیر پاک اسلام انا که فکر کی بارا نهینی مازوری دبایم 19,000 بود و شد ابوبکر دروات 24 شدم جا 24 شد بویا تایگا اکای کی دروار اکای بختیار دروار سه رقم باقی بختیار بایا رقم 6 این ابوبکر جان مودکا و بایا رقم سه رقم ازا خوش شوا هر ریسک دیم اکا جون اسلام بزرگ شده جسور اویا جسور دگاه آدم که جسور مزدش میگره زکر جسورا برادر خوش آمده هم کسا شیروی نار واسیل بگ روی پول پارت افتم گذاشت مانیم گذاشت اکای واسیل بگ جون گذاشت شیری نار اومد 900 ای خودت اومد برادر رقم 4 خولیا رقم 4 خوشماندوم مانیم پول رفت پارت افتم اکای واسیل بگ جون اومد شیری نار اومد اوکی یک گپت ندارم یکم گپت ندارم برادر رقم 4 خولیا خویشمانده مرحمت می نیسین رقم 4 خولیا کدام خویشمانده مرحمت می نیسین می نیسین رقم 4 خولیا 7 نفریم لایک رو خوار میگیریم لایک به پلای لایک رو خوار میگیریم لایک به پلانه بوزی هم میشه لایک همونه همه طرف هم میشه لایک رو خوار گیری لایک رو خوار گیری لایک رو خوار گیری برادرو 7 نفریم رقم 4 خولیا شیروی نه می نیسیم رقم 4 خولیا یکم خویشمند باشه مرحمت می نیسیم رقم 4 خولیا ابوبکر رفت سلام اکا با پیش ای والکت بار سلام اکا ابوبکر جون خوش اومدی شیری نار خوش اومدی بچه و چه برادران رقم 4 خولیا حرکت میکنیم شیروی نار حرکت میکنیم رقم 4 خولیا برادران رقم 4 خولیا رقم 4 خوشمند و مرحمت می نیسین رقم 4 خولیا می نیسین شیروی نار رقم 4 خولیا
رقم 4 خالی شیروی نر خویشمند باشه می نیسین رقم 4 خویشمند دو رقم 4 می نیسین گپت ندارم اکا اسلام جان سلام معلم 4 اکا ترینکا تجه خوش آمدی شیری نه خوش آمدی و علیکت بر سلام و علیکت بر سلام اینا رقم 4 ترینکا تجه چه کمی پارتین شیری نه تو قارتر شده نه برادر تو چه که اکا ترینکا تجه اومده نه قارترم مشوریم چکشان در واتساپ میپردیم اکا ترینکا تجه میبریم قارتر برادرم 1 2 3 4 5 6 7 5 6 7 1 2 3 6 7 خوش آمدید اکا ترینکا میپردیم چکا رفتم علیم حاضر میبینیم شیرینا اومد معلم جان 300 اومد شیرینا 00 برادر هوی میکنیم کسی میزنه 1800 او شیشا میکشیم برادر رقم 1 20 رقم 2 11 رقم 3 30 رقم 4 30 رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 برادر رقم 5 رقم 3 و 4 واره برادرم می نیسیم 1 2 واره اکا اسلام 1 2 واره برادر رقم 3 اکا اسلام رقم 4 اکا ترینکا تجه واره 1 2 اکا اسلام خوشمانده واره اکا واسیل بیگ هستی 900 روبلی واره میدرو رقم اتاکم اکا واسیل بیگ هستی اکا واسیل بیگ 900 روبلی واره شیرنا رقمات میدروری واره
ندارم اکا اسیلبک جون 2700 دیگه میپرتیم شیرینه تو چه که اکا اسیلبک اومدن قرطه رو میشوریم فرهاد سلام علیکم یک تشه تیما اکای فرهاد جون وره رقمش ندرو واردگان شیرین شیرنا خوشم دی والیکم بر سلام اکای فرهاد جون خوشم دی شیرنا اینو توقعات کد یگون رقم میگیره ستاوکی وره کرمیش خولیا اکای نوزیم جون وره هوزی همه رقمش درو وارد شیرنا همه رقمش درو وارد بچه بچه همه واروش درو اکا سیلبک جون چه روی میکنیم هوی میکنیم یادگاش بوی بعد دیوارا پافتور میشه یونی بعد دیوارا می نویسین رقم های اکا یادگاش بوی بعد دیوارا می نویسین یک دوی سه اکا اسلام میبریم برادرو اکا اصل بکا چک شما چی هازی میبینیم 2700 اکا وصل بگم میکشیم یک دو سه شش هفت یک دو سه هفت یک دو سه چهار پنج شش هفت اومد اکا وصل بگ اکا وصل بگ نول نولیم اکا اسلام یک دو سه دواره بود یک دو درو سه دو سه درو اکا سیلبک پنج شش هفت وره درو وردی اکا نول نولیم اکا ترینکتجه چور دواره نول نولیم شیرنا اوی میکنیم برادرو رقم یک بعد دیواره پافتور نمیشه می نویسین شیرنا 21 رقم دو 21 رقم سه 30 رقم چهار 21 رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 رقم 3 با 30 و شاتا رقم 3 با 30 و شاتا شیرینار می نویسیم برادر با دیواره یک دو سه اکای سلام یک دو سه اکای سلام جون و شاتا شیرینار چور پنجه بازی یادم آگاش که گست اکای اصل بک پسته شش و هفت دوزی هم یک دو سه اکای سلام پشت و پنجه فرهاد شش هفت آقا رو گم شید نگاه کی میگه آوازو گم شدم نیست ده اومد اکای آواز چی سوزه اکای ارگاش چنده؟ اکای ارگاش چور پنج ارگاش بوی ارگاش چور پنجه فرهاد شش هفت فرهاد شش و هفت فرهاد شش و هفتم شش و هفت برادرها چک همه پارتیم اکای ارگاش بوی اکای فرهاد جون چک همه پارتیم شیرن صده براتم یک گپ ندارم اکای اسلام جون چک همه پارتیم شیروی نه چک همه پارتیم شیروی نه چک همه پارتیم برادرها چک همه پارتیم شیروی نه می پارتیم چکا خوشمندو می نیسیم خوشمندو مرحمت میکنیم می نیسیم شیروی نر
مرحمت میکنیم می نویسیم شیرین نار. شیرین نار مرحمت میکنیم می نویسیم. می نویسیم بچه چه می نویسیم. چک شما که گشت بود در واتساپ می پارتیم شیرین نار. چک در واتساپ می پارتیم. Kanka diyorum kafama ne var ama. Kanka diyorum. آقا چه 4 و 5 اکر گشت بود 4 و 5 اوکی Ohi. اکر گشت بود چانجا گیستگیم تا اکر گشت Komunal yakar naşi. ها؟ Basta bir çekebilir komunal yakar. چک اکر در واتساپ اکر گشت چک در واتساپ می پارتیم. Komunal yakar neyse. اکر فرهاد اکر فرهاد اکر گشت جون چک در واتساپ می پارتیم شیرین نار. چک در واتساپ می پارتیم بچه و چند سوچی برادر اکانت اکامی رمیجما بخشیش همی اموی اکانت رگیروف کشه خطو کدیم چه شیر شیر Beskanı. Şaspın dişa. چه چستونجا Şaspın di. میوه درسو دوه Naşi. Ana beyiz. Demek ki şu toplu ki çorla kaç milyon şu tarafı. Ulan bayın kaç çorla. چه شیر Ne? سیده ویدیو قفوه Ana. Sos işte. شاگرد معلمه نکه ای مخ خدامون استادم ای مخ خدامون استادم اکه قربون علی چه که در واتساپ می پارتیم اکام چه که در واتساپ می پارتیم شیروی نه معلم شاگردای مویا Fasulye buraya pas kaldı filan. پاس کده که İkon departmanı ya. Komiter şekan kampon. Sivil tabi kantar bolu tarafından. کدوم شکن Ne ya mi. Onda fark oluyor ne. میفهمیدم کدوم شکن سو Mustafa Gökhan hak tarafına girin. Akisi olmuş Allah'ın arkadaşlar. Firuz. Ama ondan sonra yaş gibi. بابای نایی بیا همه کنم بیا Onu bir est. Ne bir soru bazı hafta. کن تولی کن بیار کن Baş aşağı vurdu. او سوزش میکنیم 6 هفته بسیاری بعد اومدیم کمتر خیلی کن بردار کمتر ایسه سازش میکنیم برادر سازش میکنیم شیرین نر بسیاری بعد رفته بیر ما دیره گرفت کشیم بسیاری 6 7 نمیتونم بابا وقتی سون میکنیم شهر Bu şey vakit. چشه Yok ne. Kan taraklı ya. Şaşı haft. او ده سر گرفت کش میکنم
Suda. Ana bir toşkada bir kapıyım kul. Ana şey. O. İşte ekşinin. Sosyal. Yapış boçu yapış şey şişme ya. Süt. Koy deviş indeki. Koy deviş. Ama ki dirişten ne kartı içten dirişte bak. Sos zul başko. Şuradan. Görüyorum olmadı. Zaten yan böyle. Şunacım. Şaka. O bakar farucum çek ya kay ergaş ama ya buradan var benim tamam akacun ya gon var ne şerina akar kurban ali nol hemşerine çor pan yaktan nolim akay farud şaşaf yaktan nolim akay islam yak dirse yakta akay 8 saat dor yakacun var daru khatar ya izdivat samekin da zamin Benim olur. Çeşe İş. tuz var sürekli Damı dobla şuna. Var mıydı o ya? Şişten damı olsun ki. Dobla. Mebrem barudaru khatar na kana ida ikon khatar na mekin rahmat bratun bas esat huiza ega padna dorma ka jo Orada kasmezan azor 804 rakam 1 da rakam 2 20 rakam 3 ne iş yaptı diyor 21 rakam 3 31 rakam 5 20 rakam 6 21 rakam 7 20 rakam 4 با 31 گوش شواتا شیرینا واردارو قارتا ناو مکینه قارتا کهناش دگر شیرینا نیودوب نیبادا اکا اسلام جون قارتا را ناو مکینه بچه اوچان چور پانچ پافتو قارتا را ناو مکینه مکا جونو Toksana. Doğru. Hı? Kap. Akay Farod Paftorio pas akav. Akay Farhu hasti daifi. Yak, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21 برادرok Akay Farod Paftorio pas Akay Farhud Asya kan Akay Farhudjon daifi rasti
برادر رقمی 6 و 7 خالی 49 6 و 7 خالی 49 هوشمندان بنویسین 6 و 7 خالی نه که زور شده Şöyle kan tarak diyen anami toçko da tabii ki poloyun poli toba. برادر رقمی 6 و 7 خالی شیرین نر 6 و 7 خالی خوشمندان بنویسین خوشمندو یا اون کس خوشمند نیست شیرین نر Hay be Allah'ım. Canından dolayı. bana bakma silka bana bakma برادر رقم 6 و 7 خالی شیرین نر 6 و 7 خالی بچه ها چه برادر رقم 6 و 7 خالی خوشمندان می نویسین شیرین نر خوشمندان می نویسین رقم 6 و 7 خالی خوشمند رقم 6 و 7 هسته شیرین نر وردم وگون ورایم باشه درور مکه اسلام زنگ بزنم تا بردار خبر رو شوا اگنی اکه اسلام برادر رقم 6 و 7 خالی شیرمندو مرحمت میدرویم رقم 6 و 7 خالی Valla tecrübe gel akşam diye girip sebası mezanı. یکی مزا بگیش Bu vakit İslam'ın bu. رد میشه Galiba şaşa gir. رقم 7 محکمه Ama sebası mezanı böyle. رقم 7 محکمه 4 5 6 نه 4 البته قارتر میشوریم میبریم برادرو یک دو سه رقم 7 پس برادرو اوی میکنیم برادرو کدام میزن 1800 باشه رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 برادر رقم 2 رقم 5 وره شیرونا رقم 2 رقم 5 وره
برادر رقم 25 واره شیرین ها. اکا اسلام اکا ارگاش هستی اکا. Harbi dikkat kaçmayın. Tamam اگه نکنه تونده میکشم 25. میبرین قارتر برادرو. 3 4 5 6 1. بلا دکازده ها. نمیگه که دکازده برادرو بمویم بهشون هم که کار کارتو دی. رقم 25 بلان شیرین. یا قارتر ورگا میبرین شیرین ها 25 دا میکشیم. میبرین قارتر برادرو. 2 5 2 5 2 5 1 2 3 4 5 9 10 11 12 13 14 15 5 تا قارتای پاست برادر. میکشن رقم 1 20 رقم 5 22 رقم 5 با 22 شواتا شیرین ها. می نیسین برادر پافتورو پافتور پاستو پاس می نیسین. Gidişen sonra میکنیم از اون dubu kalkmaya geçiyor. او یکی اگر گیری یو 300 رو بکت برس میکنیم. Çok panşaş. Ergaş boy. یکی گش بو یکنی حضور دوری یکی اسلام 600 دوری یکی اسلام پافتور کنم. برادر رقم 7 دا خویشمند است. رقم 7 خوله شیرینان. اگر گاش بو همین دو کاز دم خیلی کشون بگیری شکلی ما دورا کنم. نه اگر گاش بوی Çok panşaş. بگیری شکلی شش کسری کشون. اگر گاش هستی فیردا نیست بودم کن همون اکاجون شش کس نمیکشیم. میبریم برادرو. شش یک شش یک دو سه یک تا رقمی پاست دوی پاست. میکشیم کادو میزنه 1800 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 4 با 22 شواتا شیرنا. برادرو می نیسیم پافتورو پافتور پاستو پاس می نیسیم شیرنا. پافتور اکا ارگاش خوش اومده. اکا جسور جون خوش اومدی شیرین. اکا جسور خوش اومدی.
Son bachon şu hasta tamam. Slow. Это акай жасур шавнаб де акай ислам два телефон шанабарш хоб буд шав варай 35,000 буд. سلام آقا جون من بگید لکه ای گپت ندارم اپای صفیه جون خوش اومدی اپای صفیه جون خوش اومدی اپام خوش اومدی اپام ببریم برادرم یک دوست زنده باشه که چون تختان زنده باشه که پای صفیه جون بردارم میکشم کسی میزنه 1800 اکا اسلام یک دوست اختای 5400 داری اکا ایرگاش 456 اختای 200 داری رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 23 برادران رقم 6 با 23 و شود اکا جسور جون ای بجا اکا اسلام گرفتنگی رقم شد پفتار کدنگی اکا ارگاش پفتاری اکا ارگاش ارگاش پفتاری اسلام میبریم برادرم یک دو سه چهار پنج شش یک دو سه قاطع پاس برادرم اکا اسلام یک دو سه اخته اکا چوریم ازور داری اکا ارگاش 456 اخته اکا جون 2700 داری کسی میزنه 1500 اوش باشه میکشن رقم 1 22 رقم 2 12 رقم 3 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 1 با 22 شاکه اسلام می نیسیم اکا ارگاش پافتوری یا پاس اکا ارگاش و اکا اسلام پافتور کدان گیر گو خود پافتوری یا پاس پافتور Silkana pardon.
صندوق پارکینگ شایگان کافی نیست. برادر رقم 7 خوله خوشمند و مرحمت می نویسیم. خوشمند باشیم می نویسیم. خوشمند هست رقم 7 خوله. خوشمند رقم 7 هست. خوشمند رقم 7. 9 نفر خوشمند رقم 7 نیستند. گرد نیست اگر گش چوکای روز مردم بوزی دستستن. خوشمند رقم 7 نیست برادرو می نیستیم. رقم 7 خوله ششتگه بوزی رفتو. بریم برادرو. 3 4 5 6 4 5 6 1 2 3 یک خطه پاس. سلام علیکم. و علیکم بر سلام. اکای اونجا خوش اومدی. اکای سلام 1 2 3 اخته 500 داری. اکای ارگاش 4 5 6 اخته 1800 داری. میکشیم رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 11 رقم 5 21 رقم 6 31 رقم 6 با 31 اوشاتا اکا ارگاش اوشاتا برادرو 11 نفریم شیروی نه. اکا ایوم خوش اومدی. رقم 7 خوله اکا ایوم. اکا ارگاش پافتوری اکا ارگاش. معلم جون سلام علیکم. یودا کارتا کشیوت جون معلم جون اکبر جون بچه و چخ شما دی شیرینال. رقم 7 خوله شیرینال. رقم 7 رقم 7 خوله شما دی اکبر جون شیرینال شما دی رحمت برادرو رقم 7 خوله رقم 7 خوشمانده مرحمت می نیسین. رقم 7 خوله گپ ندارم اکبر شو. رقم 7 خوله شیرینه. رقم 7 خوشمانده باشه. رقم 7 خوله گپ ندارم اکبر جون. یکار شدی به همی جده این تا خوردانگی. برادرو رقم 7 خوله خوشمندم می نیسیم. خوشمندو رقم 7 خوله لایک هم برادرو دریغ نمی داریم. 11 نفریم لایک دریغ نمی داریم. لایک جی قدم بگیم که باری بولو رفتن گیریم. اولی بگه بریم کارتا پر کنیم بمیوم. ای گپ ندارم ای کارتا را پر که ایشا بگیری و دید یا خیچ خالی بود اکبر. ای بگه دیدی وارا چخواه یک هم خواهی وارا دا پاپال میغاوتی زوری باد میشد نه دیدی ابویا چخی ریسکا. برادرو رقم 7 خوله رقم 7 شیروی نر. رقم 7 خوله 11 نفریم لایک رو خبر میگیریم. لایک بپلا شیروی نر.
لایکورا خبر میگیریم بچه همین لایکورا که زدن گرفته اکود همین به فیلم هم پیش برمادن گم مردم درمادا بازی کردن میگیرم چی گریف کی گریف وارا وارا شوانگی اکای وار ارگاش بگی لایکم آلین جون دایی جورم ای گپت ندارم اکبر جون گپت ندارم رحمت وارا اکای ارگاش بای ابو بکر گیری هفته اکای ایوم جون خوش اومدی و ابو بکر گرفت اکا ابو بکر اکا ایوم جون چه کمی پارتیم و قردار شوردن میگی 35,000 اکای گاش بای وای گرفت ابو بکر اوشش عشیری مادرش حلال شد نگید زد اخی ریس کد بایم ما گفتم ابو بکر بود رو اگانی نمیتونم نمیتونم ولی که اکبر خیلی تو دیلا بگو معلوم چکا که گفتم اکا من باید یکم شنیدم اکای بختی آدم وای مردک هم ریس کدگی بود اخشیر نه وای مردک در دودانی بیدیم شد 19,000 ابا کم ریس کد اخشیر نه اما نیکی برد دا سات داره نمیکن او افتو را دوگی روز میگی نیکی ابو را ما سخان کردم ما تو کارتا بگیم آلی جون تو مدن نگرفتی اخشیر نه خیلی همی شاو گفتم که کش شیف دارم بیا بود اخشیر نه من میدونم که خیلی ساگره وای نیستم من خیلی گوش رو که میدونی که شیر نه صدقه یا سخان نده بچه ما تو راهی افتاگی نیستیم ایوم اکا ایوم جون اکا می هفت اختر شیر نه 600 دوری اکا اسلام جون رقم یک دو سه اختر 400 دوری اکا ارگاش 4 5 6 اختر 400 دوری اکا ایوم هفت اختر 600 دوری هر طفتم اومد اکا ایوم جون اگه ابو نمیدونم ما یکم دو میکی میدونم ای گپت ندارم بشویدم او قطع گپت ندارم اکبر شو خیلی هم یاد ریسک اخی اکا ارگاش هم نیکی ریسکی کلون کرده اکا 3,800 نکر 20,000 یا 26,000 بود داده کی میبریم برادر قطر برادر کسی میتونه 1800 آشا شد رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 20 رقم 7 حالی 11 در مالیم بیاد مرا بکشه مافیا جون شما دی مافیا جون هستی tam جودا سلام علیکم سوزین خوبین نیشه شگر مافیا جون شما دی رقم 2 با 22 گریف او شاتاکا اسلوب جون پافتورو پاستو پاس می نیسین شیروینا پافتور مافیا سوزی مافیا شیرینا سلامتیت خوبه اوکی سلام 500 دوری اکا جون یک دو سه اخته اوکی ارگاش یک نیم ازور دوری اکا جون اوکی اوه ای بچه دیگه بکاو هفتاد اکا ای گپ ندارم اکا مافیا جون اکا اگوار جون گپ تو ندارم شیرین
رقم یک دو سه آیکه اسلام ای 500 دوره آیکه ارگا 4 5 6 آیکه یک نیم هزار دوری آیکه ایام 7 آیکه 300 دوری شیرنا دو دیگه بکن مالین جون گاب نیست آیکه اکبر جون گاب نیست شیرنا سایره هم تیم رنگ ما با فکر همین مجبوری کورد میبرم و ما عروس خرسانی کدم می بیان کور تموم شد گفته اکبر دیگه بکن سایره همین وقت یا میگم روز تو روز ماش کاخه وقتیم پولنی کچوک شدن میگم تو دل نیت کچوک شدن داری بکوش تو شو نکنی یا ندارم فرده مالین جان بگوشت مالین جان شاه خونه سلات شدیم آخر چرا خونه سلات می اومدی در اینجا ریسک میکرد شاه و ویگرش 35 هزار در ریسک میکرد یکی میزدی یک دو سه چور پنج شش هفت یک دو سه چور پنج شش هفت چور پنج شش هفت برادرها کسی میزنه 1800 اوشا مالیم جون او اکبر جون کازان شیرنا رقم یک 21 رقم دو 20 رقم سه 20 رقم چور 21 رقم 5 20 رقم 6 23 رقم 7 11 رقم 6 با 23 اکای ارگاش اوش شوات شیرینا اوش شوات شیرینا نصیب مالی انشالله میشه بچه نیت خوبم یا دولت ها چور 200 دوری اکای ارگاش پافتوری اکای ارگاش پافتورای 2400 دوری اکای ایون رقم هفت اخته 00 شیرنا میشه ریسکنی میشه اکل مافیا شوگیر کنیش ها شوگیر اکبر شو سایره تو کور رفت اگه تلفن کوی اکبر سایره رقم 1 11 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم رقم 6 با 21 اوش شوات شیرنا باردارو پاستو پاس می نیسین شیره نه اکایم جون پافتوری اکایم جون پاست ایون پاست باردارو خوشمندی رقم 7 هست رقم 7
Bolta جون برگش بوی بولتا جون یک گپت ندار برادرها خوشمند رقم 7 هسته خوشمند رقم 7 خوشمند رقم 7 شیرین نار هسته خوشمند رقم 7 برادرها خوشمند رقم 7 هست خوشمند رقم 7 شیرین نار رقم 7 خولیات رقم 7 خولیات شیرین نار رقم 7 خولیات رقم 7 خولیات شیرین نار بولتا جون دیگه ستون پاریز کیه سول پاریز کیه پاریز مافیا برادرها خوشمندی رقم 7 نیسته خوشمندی رقم 7 می نیستین شیرین نار خوشمندی رقم 7 خوشمندی رقم 7 هسته شیرین نار خوشمندی رقم 7 خوشمندی رقم 7 هسته خوشمندی رقم 7 یا سلکا پارتمان شیرین همین تخونده اینو مافیا نیسته کی uşağı اکبر 7 اینامی مال اینجا اومده بگی ای گپت ندارم اکبر شو گپت ندارم اوشا اومده بود کو تو این کتجی نوشته بود اون پاریزه مالیون خلیق تمام نمیخونی نه اکبر شو که سیلکا پارتوفتان سیلکا شیر نه خوندم که اینم بولو دا خوندم اکا bir daha kaç. برادر رقم 7 خولیت اکبر شو در شراب کورد برا با بگه با بیو با هزو بوزی میکنی خوندم اکبر 7 اینامی مال اینجا اومده بگی خوندم و شیر نه منتخبی کی افتاده Evet. نفهمیدم کی خبر بودم İyi geçecek. بگش بودم تغییرات کور نداری کور خیلی اکبر زدگی دیگه اوناشون کور میفروشه دیگه کور هم نمیفروه ها اکبر دیگه کور هم نمیفروه تا میگم بالا ما شب برداشتگی
ادا خانداد مرا بکشه. برادرو رقم 7 خولیا شیروی نه رقم 7 خولیا. رقم 7 خولیا شیروی نار. معلم جون بولو را بخون با کارم میفهمی. خوندم که اکبر شو. گفتی 7 همه را گیر گفتی عشوتی معلم. خوندم شکو. کجا با بلوتوث می‌کنم؟ کاری ما شیشتنه کاری معلم نویستنه همیرا هوای میگه اکبر شو. برادرو 10 نفریم رقم 7 خولیا شیروی نه رقم 7 خولیا بچوچا. برادرو رقم 7 خولیا شیروی نه رقم 7 خولیا. قیام 7 گیر میگم. هفتگی گپت ندارم کسی اون جون چه کمی پارتین تو خاطرش بودن شد نه. معلم وقتی نماز شد گپت ندارم دعا کردن اگر کی وار ای بگه اگه اون وار از سیازوره برداری حق ما دعا که اکر قیام هفتم هفته بزرش هم نیست اکبر شو. دو که وای زنی هم ببره یکون 35-50 زنی که در معلم چطالا نقص دیده همون خاندان باید 3 کیلو کش روی که او خانده را بیوخی. اکر قیام جون چه کنه با هونی که مولی تو دور کی داد اکبر شو چطور یک موز میبینم اکر قیام جون موز میبینم شیرینه اکر قیام جون رقم 7 تخته اکر جون 0-0 شیرینه برادرو کسی میزن دور 1 کیلومتر گپ ندارم نریده نه. رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 10
رقم 6 11 رقم 7 12 رقم 1 با 22 شوتا شیرنا سابرینا سلام علیکم و علیکم بر سلام اپای سابرینا جون خوش اومدی اپای سابرینا خوش اومدی باردارو پافتورو پاستو پاس می نیسن شیرینا خوش اومدی اپا جون کی قیام پاس پافتور یک دیسی اکانسلون پافتورا یک دو سه اوشا پافتورا که ارگاش برادرو رقم 7 خولی رقم 7 خوشمندی رقم 7 هستی رقم 7 یک دو سه اوشی شوا پای سابنا اوشی شوا شو تاکا اکا ارگاش نه رقمو تامینوس کردم 2400 دوری سه رقم تامینوس کردم اکا جان 2400 دیگه دوری برادر خوشمنده رقمی 7 گاب نیست اکا جون گاب نیست اکا ارگاش گاب ندارم ایلان بود خواست خوله برادرو رقم 7 خولیه شیرو نه رقم 7 خولیه خوشمندی رقم 7 باشم و همه 7 تگیر گپ ندارم اکا قیام جون چک همه پارتین تو شوریدن افاقو برادرو لایک خبر گرفتن میگم لایک 12 نفریم لایک را خبر گرفتن میگیریم شیرو نه لایک را خبر میگیریم برادرو 12 نفره لایک را خبر میگیریم شیرو نه میبریم برادرو اکا قیام جون کتخیر 0 شیرو اکا اسمو یک دو سه اختا 400 دوری اکا ارگاش 4 5 6 اختا 2400 دوری اکا قیام 7 اختا 0 این برادر یک دو سه 4 5 6 4 5 6 یک دو 6 7 میکشن کس میزنه 1800 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 23 رقم 6 11 رقم 7 20 رقم 5 با 23 اوشاتا که ارگاش بوی اوشاتا پافتور پاستو پاس می نیسین شیرینه ارگاش بایی برده توستون تمام پافتور کدام گیر برادرو پافتور پاستو پاس می نیسین شیرینه می نیسین یک ارگاش رفت چی پافتور کدام گیر یک دو سه برادرو
4 5 6 41 رقم 7 خالیه برادر رقم 7 میشه اگر شو میشه برادر رقم 7 خالیه شیرین نه رقم 7 خالیه می نویسیم خوشمندو می نویسیم شیرین نه شیرین نه می نویسیم گپ نیستم علیم جون اومدیم یا زن پیش اومدم اوش همه برداریم اوش یک به یک نخود پخود بوی چی داره درونه آز سالاد کپوستی سازگی یگان همون بودرینگا یگان چی بیاد بولی اوشدکی اکبر او سایرا مایل گفته یک بار دیگه گپ نیست کدوم او سایرا مایل گفته بود شاو ندروی دهان بوزیوشینی که اوش خنک شوا رنگ علامه شوا گپ نیست که قیام جون میگیریم شیر رقم 7 چه کپارتا که قیام جون اکا اسلام یک دوست اخته اکا جون 300 دوری اکا این مرگاش 4 5 6 اخته 300 دوری اکا قیام 7 اخته 0 ناردارو خوشمندم می نویسیم ناردارو کامش نرفتم توی شیرون ها کور دارم می بریم برادرو ناردارو کسی میزنه 1084 رقم 1 10 رقم 2 21 رقم 3 10 رقم 4 23 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 رقم 4 با 23 اوش شوا تا شرینار اوش شوا برادرو می نیسیم پفتو پستو پس می نیسیم برادرو رقم 7 خالیه الو ما فیروز مکا لابا و گیریفتم با فکر مکا رفت گیری با فکر نمیدونم رفت الان رفت کارتا گیریفتم او رفتم گیریفتم کفتم گیریفتم
Oho aka. Mal gelmiş akıllı. Mal. برادران رقم 7 خولیا شام نشد کدوم از آنها شام نشد رفتگی تکسا این میگه من باز میرم خیلی نکنم تو میگه دیشته که یک این بچه ها فول boşa giriyorlar neyse. تو بشم میتونم تو Full paralar ne kadar. برادران رقم 7 خولیا شیروین رقم 7 خولیا بچه چا رقم 7 خولیا شیروین رقم 7 رقم 7 خولیا شیروین نه رقم 7 برادران رقم 7 خولیا شیروین نه مالچیک красавчик هفتگی هم تیشینه کن نمیدونم که اصلا موز تیشینه مردم یا که ببرم اگه نه حوله یا که براتون میشه نوز میبیان چه که قب گب نیست اکا جون تو چه که اکای مالچیک красавчик اومدن شیره نر قطر هم میشوریم تا واتساپ هم پارت اکا اکای قیام جون هفته اکای مالچیک красавчик گیری شیر نر تو قد نکنم اون کس پاس کد میگیریم کاکا جون وای میبینیم خوشمانده میبینیم میبریم برادر قطرم یک اومد اکای مالچیک اکای مالچیک красавчик اومد 0-0 این شیرنا اکای اسلام یک دوست اخته دوی سه ساعت دوری اکای ارگش 4-5-6 اخته دوی 4 ساعت دوری اکای قیوم اکای مالچیک 7 اخته 0-0 این برادر کس میزنه 1800 اوش شد رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 33 اوشا تا رقم 7 33 رقم 7 مالچیک красавчик اوشا تا شیرنا برادرون می نیسیم اکای ارگش پافتوری و پاس اکای ارگش اکای دی 400 نه 4200
ویگری شده کیش دیگه هم جا اکا ارگاش دیگه Haftmaya. نه ویگری شده فا Bu defa o. رقم Çok چند iyi. گری؟ رقم چون اکا ارگاش جون بخشیش شیرینار ویگریش در خطا شیرینار هست او دفعه اکا ارگاش زنه چورا تمام بخشیش اکا جون رقمی یک دو سه اکا اسلاما رقمی 4 5 6 اکا ارگاش هم ارگاش رقمی 7 مارچ کن مارچ Maç krasavçık. مارچی красавчик 4 5 6 رقمی 7 موزیم باید کنیم هست کنیم بگویم اکا اسلام یک دو سه اختا اکا جون دوی سه ساد یک 400 دوری اکا گرگاش 4 5 6 اختا اکا جون سه ساد دوری اکا مارچی красавчик رقمی 7 اختا اکا جون یک نیم هزار دوری شدن اکا ارگاجون ویگریش اما او دافت نه نیستم شیرنر بخشیش بچه و چه اکا اسلام جو یک دو سه اختا یک 400 دوری اکا ارگاش 4 5 6 اختا سه 300 دوری اکا مارچیک رقم 7 یک نیم هزار دوری بردا کسی میدانه 1800 اوش شود هیچ گاه نیست خطاگی اکا میشه کامپیوتر خطا میکنه اکا این حقی دمو داکار نیست اکا ارگاجون ما یادم برو مده اکا وقت خیلی کنم در خود دکا خوشم خالی گرفته خیلی نکردم باید میگریشم میبریم برادرو اکا ارگاجون شاو تا سهر بازی کردین اگون 3 ساعت 4 ساعت خود رفتیم بوین ایفیر سهر دادیم اکا خخرت میفهمی 3 4 5 6 برادران میکشین کس میزنه 1800 اوش رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 رقم 6 با 22 اوش شوات شیرینا اکا ارگاش رقم 6 باردارو پفتورو پفتور پاستو پاس می نیسی باردارو می نیسی گاب نیست اکا اسلام پفتور یک دوستی یا پود ندارم اکا اسلام جون صد دوری اکا اسلام اکا ارگاش روگی 400 دوری اکا اکا مارچی красавчик پفتوری اکا مارچی красавчик پفتوری شیرنا می نیسی اکا مارچی красавчик پفتوری اکا مارچی красавчик هم پفتوری اکا اسلام یک دو سه اخته اکا جون 500 دوری اکا ارگاش 4 5 6 اخته 4 200 دوری اکا مارچی 7 اخته 1 200 دوری کسی میزنه باردارو و دور 800 اوشو شوا شیرنا میبریم برادرو یک دو سه چهار پنج شش هفت شش قبول براتون گپ ندارم اکا اسلام جون میکشیم باردارو رقم 1 22 رقم 2 20 رقم 3 30 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7
22. برادران رقم 3 بسیح اوش شود شیرینه رکه اسلام جون اوش شود برادران پافتور پاستا پاس می نیستین شیرینه می نیستین شیرینه پافتور پاستا پاس می نیستین رکه مالچی красавчик пас نیسته تو Какая мальчик, красавчик, пас, такая кашбой, пафтор, такая слон, пафтор. برادر خوشمندی رقم 7 هسته شیرنا خوشمندی رقم 7 خوب دارم گپ ندارم اکا جون اکا مالچیک پول تا پارتون شیرنا یا که با می بازی میکنی برادر رقم 7 خولیا شیروی نه رقم 7 خولیا خوشمندی رقم 7 هسته برادر مرحمت کدام میگیریم شیروی نه میبیم لیسته گپ ندارم اکا جون یک 200 داریدم اکا Kalk ya gidi sadi. اکا مالچیک یک 200 داری اکا جون یوم 7 گیر 7 گرم نیست اکا پیونجون چه کمی پارتین شیرنا یک 400 داری اکا قیوم جون اکا قیوم چه کمی پارتین شیرنا تو چه که اکا قیوم آدن قطار همه شویم شیرنا باز میبینیم شیرنا میبریم برادرم اکا قیوم 7 اخته اکا جون 0 اکا یکا 4 5 6 اخته 300 داریم اکا اسم یک 2 3 اخته اکا جون یک 400 داریم اپش اکا جون گپ ندارم اکا رحمت اکا جون شما دی اپا شما دی کسی میزن 1080 اوش شود میکشیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 12 رقم 3 با 22 اوش شود شیرنا برادر پافتور پاستا پاس می نیستین رها اوکی گاش پافتور اوش شود برادر پافتور پاستا پاس می نیستین شیرین نه
Ergash paftor. Aka kyon paftor yo pas şerinar. Aka kyon paftor. Aka kyon jo çek mi patım şerinar. Esne. Dusu sat dori. Aka ergash. Du. Şu sat dori. Aka kyon jo çek mi patım to kartara kaçtana. Me brem baru dorava. Yak. Rost me gap ay Safiye, rost me gap acun. Kas mezana oşa oşa. Kadem oşa. Aka kyon nu rahman oşa. Ega padna durum aka slom. Rakam haf aka kyon nol nolem rakam şaş aka ergash çor panç şaş rakam çor panç şaş aka ergash du çor sadori aka istom yak du se sadori. Omad. Kasmen azur aşta doş şava. Rakam yak 20 rakam 2 23 rakam 3 21 rakam 4 20 rakam 5 20 rakam 6 20 rakam 7 21 rakam 2 23 oşa taka slom oşa. Bardo kadın paftor kadın pas meneysim şerina. Meneysim bardo kadın paftor kadın pas meneysim. Aka ergash paftor. Oşa ka salom. Zemutlusat. Doriyatan. Aka ergash yakinin hazır. Dori. Aka kyon jun paftorio pas şerina. Aka ergash. Salam aleyküm brad. Ve aleykum salam akay begi rahmonu. Şoma de akacım. Şoma de şerina. Aka kyon jun paftorio pas yo rakam ta furuj damunim akam. 300 ruble. Yine aka kyon jun na isuda. برادر 10 نفریم لایکورم خبر میکنیم شیرین نه Bu hafta işte. Aka ergaş rakam haftan girim ta şirin ne Aka ergaş rakam haftan daxil girim aka bigi rakam haftan aka ergaş yakı 2 saat doğru yakacağım
رقم یک دو سه اکا اسلام سه و دو سه دوری رقمی یه چهار پنج شش هفت اکا ارگش یک و دو سه دوری اکا کسی میزنه برادرو 1800 اوش شود گپ ندارم اکا ارگش گپ ندارم شیرنا چهار بسته اندازه کسی میزنه اوش شود کو میبریم برادرو میکشه رقم یک 20 رقم دو 21 رقم سه 21 رقم چهار 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 برادران رقم 2 3 5 وره شیرینا خوشمندوی وره می نیسین رقم 2 3 5 وره شیرینا قدم خوشمنده می نیسین اکا اسلوم اکا ارگاش رقماتون دا مدرو یا هر سه دا کشم اکا اکا ارگاش اکا اسلوم وره شیرینا مدرو رقماتون دا یو گاب نیست اکا جون نمیکشن خوار طرف گاب نیست اکا جون 2 3 5 بودن میبریم برادر کارت را 2 3 5 2 3 5 1 2 3 4 5 6 7 10 11 12 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 ای رقم 5 21 رقم 5 با 21 اوش شوته اوکی برگشت اوش شو شیرنا گاب نیست اکا جون اکای سلون 2 3 7 دوری اکای ارگاش 1800 دوری اکای اسلام 1 2 3 اختای 2 300 دوری اکای ارگاش 4 5 6 7 اختای 1800 دوری برادر برادر 11 نفرین لایک رو خبر میگیم شیرین
میکشن رقم یک 20 رقم دو 12 رقم سه 11 رقم چهار 22 رقم پنج 21 رقم شش 10 رقم هفت 10 رقم 4 با 22 شات شیرنا پافتور پاس می نیستیم که اسلام پافتور اکه ارگشم پافتور میبریم برادرم که اسلام یک دوست اخکجون یک 400 دور یکم اکه ارگش 4 5 6 7 اخته اکه جون دی 400 دوری هست میزنه 1800 اوش یک 22 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 11 رقم پنج 20 رقم شش 22 رقم هفت 20 برادر رقم یک و رقم شش وره شیرینا رقم یک و رقم شش وره شیرینا Hasta konuşma yok ya artışta kaşın. Bu kaş bir abime satacağım. Mebrem barutaro. Duyu şaş bura. Bakın yok şaş. Var ya. Ya burga mebrem barutaro ki taş kaş. Yak şaş, yak şaş, yak şaş. Yak dü se ço pan şaş. Ne da yolda doğuda sinza çolda ponza. Pançta kartay pas. Bardarım ekşen rakamı yak. Si. Rakamı dü. Rakamı şaş. Bistiyak. Rakamı yak basi o şahata şerna. Bardarım menesim paftoro paftor pasto pas menesim şerina. Aka İslam yak düz seda. Aka ayakta düz sesa doğru aka ergaş çor pan şaş hafay haft ayakta aka yak düz saat doğru salon te akşama da aka
Salom TV şansımayız. Ya karta 300 ruble вигриш, hazır 800 akacağım. Mebren kartlara bakıyorum. Make sure rakam yak. 12 rakam 2 20 rakam 3 20 yak rakam 4 20 rakam 5 11 rakam 6 20 rakam 7 10 مردار رقمی 3 با 21 و شاتا شیرنا مردارو پافتورو پاستو پاس می نیسه شیرینار رقم 1 2 3 اکا اسلام و 3 و 2 دوری اکا ارگار 4 5 6 7 اخته اکا 9 9 شیرنا میبریم برادرم میکشن کس میزن از او راشتر و شو رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 2 رقم 5 وارا شیرینا مردار خوشمند پافتور نماشه دو کازم میکشیم نکه اسلام دو کاز کشیم یا پافتوره یک مدره وارا کش کش گاب نیست اکا میبریم برادرم 2 5 2 5 1 2 3 4 14 15 5 قطعه پاس میکشن رقم 1 31 رقم 5 31 باور شیرینا اکا اسلام جو این دفکاشون با 300 دیگه مینوس میشه شیر نرمه دونه ها اگر ده کازاکاشون 300 دیگه مینوس میشه یکی نیم هزار میشه ویگریش این هم میکشن شیروی نار
شو بعد نستکن Kardeş siyah kumadan. Me prem barudaro. Du पाँच दो पाँच पाँच एक दो से चोर पाँच नौ दस ग्यारह बारह तेरह चौदह पंद्रह पाँच तक आता है पाँच मैक्सिमम रकम या कस mesela yakını vazo bistiyak rakam itu bist rakam yak ve bistiyak o şata karşılığınca orada paftoro pafto pasto pas ne neyse rakam olur. Salam. Aquel göç paftorio pas aquel göç. Ne neysen şirina. Aquel göç paftorio pas şirina. No le aquel göç John. Paftor. Galne saka Islam John azor sad me partin şirina. Aquel göç John. İslam bitti. Ne bakşiş aquel göçün azor sad me partin şirina. Hamir zaten Islam çalıştığım ki garangi baş legin şirina. Me prem kartar vardı. Kırgış. Hasyamca da kırgış. Uznama da çek şu anda WhatsApp artık kırgış John. Me prem kartara. Yak. Ne kajun kan yo ziya bu vay ki ka prakash ki
یه minut بردار خواهد میکنه پرایل کنه بو این آز اکر گرچون پرایل کارسون شد میانه کامل سکری سلام و علیکم بارو و علیکم سلام شما در کمی میاد سکریت اکر گرچون چک شده واتساپ پارتوشه نه چک شده واتساپ اکر گشت چک اوزی گاب نیست کجان چک شده واتساپ پارتو یا که اورا اومد اکا اومد موی بکن برده کس بزن 1800 رقم یک 21 رقم دو 10 رقم سه 10 رقم چهار 20 رقم 5 22 رقم 6 22 رقم 7 30 رقم 7 با 30 شاد اکر گاش می نیستیم بردارو مینیک سلام پافتورو پافتور پاستو پاس می نیستیم هفت پاس برادرو رقم 7 خولیا شیرون نه رقم 7 خولیا اکا اسلوم هستی اکا اسلوم اکا اسلوم هستی یک دوستی برادرو رقم 7 خولیا رقم 7 شیرون خوشمانده رقم 7 هست شیرون خولیا شیرون
آخه سلوم یا کم چیزی نویسه که ادگار بیا 500 کنیم که ادگارش اوکی 500 میزنه که اکه سلوم کنیم هر نداره که ما باش یا رقم 7 همه پشونیم اکه رقم 7 همه پشونیم شیرنا اکه اسلام یک دوست اخته شیرنا را اکه اسلام هو یا نه 500 میکنی اکه کتیش میبریم برادرو اکه اسلام یک دوست اخته اکه جان 200 دوری اکه ارگاش 4 5 6 اخته اکه 300 دوری اکه 500 کسی میزنه دینی مازار شو یک دو سه یا رقم پاس کارتاش میکشن کسی میزنه دینی مازار شو رقم 1 23 رقم 2 11 رقم 3 21 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 1 با 23 او شواتا دینی مازارو شواکا اسلوم جو نه نویسیم شروع اینا رقم 1 با 23 اکه ارگاش پافتوری و پاست اکه ارگاش جون پول میپارتم اکه ارگاش جون 300 روبل دوری اکه نکین کارتر شروع دارم اگر تو چه که اکه ارگاش اومدنم سلام علیکم جوی خلیات که اکه نازردین جون و علیکم بار سلام جوی خلی رقم 7 خلی اکه جون 500 روبلی شیرنا بوزی 500 روبلا افسوده برادرو 500 زسوری هم 500 روبلا اگه خوش اکه جون
من آکجون رقم 7 خولی آکای ناظرالدین. آکای ناظرالدین میدروی آکای ناظرالدین و آکای گاجون کنه آکای ناظرالدین میگه جوی خولی هسته کنه یا پرسیم شد دروی نه بوزیک نکد تو نکد آکای ناظرالدین هول نه نیست کم و کشیم قارتر رو آکای ناظرالدین جو خواهد دروی هم وایی کن میکشیم آکای جون میبرین بوگه 1 2 3 4 5 6 1 2 5 6 1 5 6 1 2 3 رقم 7 قرارتش پاس آکای ارگاش خودمون 0 0 آکای جون گاب نیست آکای قربون رقم 1 20 رقم 2 31 رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 23 رقم 2 با 31 اوش شود آکای اسلام جون اوش شود برادرم منسیم پافتورو پافتور پاستو پاس نه منسیم برادرو آکای ارگاش پافتور بیا پاس اکم ارگاش بوی پاسته اکم آکای اسلام میره آکای ارگاش رفت چی؟ من نمیدونم آکای ارگاش بوی قربون که جمع دو کس بزدور شیرنه پافتور آکای ارگاش بوی چه کمی پارتیم شیرنه بکشش برو مینی کی باشه من ندونم برادر نمیدونم آکا جون مینی کیه مینی کیه نمیدونم شیرنا میشوریم قرار بدارو تو چکی آکا ارگاش بوی اومدنه گاب ندارم آکایم یعنی فامیلیا سکره گپا آخلا برادر گاب ندن که چور نمیکنم تا شیرنا گپا آخلا گاو ندن شیرنا اومدی رنگی ماردا گمجا باین ماردا کدوم اومدی رنگی ماردا گاب نه اوکی برو چاق رنگی ماردا کو چاق شیرنا هم ماردا که جا شوخی کپری کو که شیرنا که گپا آخلا همه تماشا دارتون آکا 1 2 3 برادر رقم 7 پاس کارتر حقیقت دخترم بچه که حقیقت میشه ما کردو نیستم پروسه حقیقت کم ترکی خوبه دختون قبل برادرم آکای ارگاش 0 0 این خودمون آکای اسلام جان یک دو سه اختاب 4 3 7 دور شیرنا کسی میزنه دینی مزار باشه عروس من مرا کفتیس یک بردی تو ای گاب تو ندارم برادرم رقم 1 22 رقم 2 12 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20
رقم یک و 22 اوش شوا تا کجون که اسلام جان اوش شوا قبل نیستش مادم توخر بیو اب همش یکمشی توخر بیو که ارگش پافتوری پاس یکم روز فهمیه کفتی سبوتی روز فهمیه پاس یکم Aka Islam John, aka Ergaşak bin. Kamen çabin aka John. Yine aka Ergaş John şuma altına fakat mamca karta ramay kaçın vay kadam legin. Aka Ergaş boy. Kabul. Islam. Yak. Aka Ergaş, aka İslam çağında mı giri? Dı. Aka Ergaş John çek hame parti. Aka İslam dı, aka Ergaş yak. Aka İslam şaş aşsa doğru aka 2000 tahmin mekanım. Çoro aşsa memnun aka. Aka Ergaş hası efit aka Ergaş. Ne akademi ya rakamı 2000 bozduğun şeyine. Tamam aka Ergaş nuri. Yakın dı. Aka oyuncu var annesi 2000 ya rakamı ya şeyine. मैं ब्रेम खाता var diyorum. Yaktı, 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 se, çor, panç, şaş, paş, ne, da, yoza, doza, senza, çorda, punza. Panç kartay, parka, pas. Akay, sulum. Dia drova, çor, haşsa, dori, akay, ergaş, yaka, drovagin, nol. Kas mezana, seynim, hazor, o şişava. Mek şun, rakami, yak. Yozda. Rakami, dı. 20 رقم 2 با 20 اوش شود شیرنار اکا اسلام جون شینیم هزار دیگه دور یکن برا پافتور پاس می نویسیم شیروینا اکا ایرگاجون چک می پاتیم شیرنا اکا شوجون سلام علیکم چی بوزی اکا اکا وای شوجون این بوزی ترینکای توجیکه اکا جون بوزی اکا یا رقم گیرتن 2000 بوزدون شیرنا
Aka Islum 2.6 Doria Kajon Aka Ergash Yaga Kajon 0 Katimezana Kashinim Yak Senim Hazo Showa. Meşhur kartlar vardı. Mebrem barudar kartlar. Yak du du se çor panç şaş haf haş ne da 14 5 ta kartay pas. Kaseme zana seyni mazor o şaşa rakam yak set ta tuz rakami 2 20 rakam yak baset ta tuz aka ergaş o şahata şirna. Paftor pasto pas men esin şiruna. Hadarka kajon این ده کدام میزنه حق کریستال نمیگیرم 4000 میمونم در بین که میشه که ارگش بود کسی میزنه او شا دوره که ارگش ها یعنی 4000 دانه بود می نیستم که جان 2000 یا رقم تا دوره 2000 دوری که یکی نیم هزار نه 2000 دوری میشه که ارگش بود که ارگش میشه که ارگش نویس گاب نیست گاب ندارم که او شاتا سه تا توز Artık ya meşgulüm bak çocuk. Kestim. Mebrem kartlara barıyorum. Yakdu. Du se 4 5 6 7 8 9 13 14 15 5 kartay pas. Kasmeza seyni mazor o rakam yak 20 rakam 2 10 rakam yak ve 20 o şata ka ergaş. Paftor pasto pas mi neyse. Akay slum pas neyse. Akay slum jon çoru sesat dur va tarak me drungab ne saka. Akay ergaş boy hudut zor duri. Akay slum çoru sesat dur yaka.
لایک بقاب چی گپای اکای مروجون خشومدی شیر نار اکای مروجون هیچی نمی اکای اسلام کتی اکای ارگاش بوی یا رقمی گرفته یا رقم 2000 شب دادن شو چند دارم اکا 5500 اکای کی ارگاش بوی 5500 شیر نار 5500 دوری شیر نار اکای مروجون بوزی میکنی کتیش یا کی رقم 300 روبله بوزی سارتین Fartuş Burak. Gab ندارم اکا جون اکا ارگاش جون اکا اسلام اومد boya وای میکنم تایی سیلکا میپاتم تا شیرنا هم نمره واتسابت پارتم اکا ارگاش گاب نیست اکا هم نمره واتسابت پارتم اکا ارگاش بود گاب نیست نه اکا جون جوش در رو میکنم برادر اوزی هم مرا قمو خولی شیروی نار کدام خوشمانده می نیستیم یا کارتا 300 روبل ویگریش 1800 می نیستیم شیروی نار اکای مراد یا رقم 2000 کته اکای اسلام بوز کردم ویگریش 3500 بود اکا یا تایی کارتا میگیرتم فقط گاب نیست اکای مراد جون یک دو سه برادر رقمی 4 5 6 7 خولیه 300 روبل یا کارتا ویگریش 1800 اکا جون اکای ارگاش بوی رفت اکای ارگاش بوی بازی 300 روبله اکای مراد جون این 300 کدوم خوشمانده مرحمت می نویسیم 4 5 6 7 خولیه شیروینا خوشماندو می نویسیم شیروینا می نویسیم خوشماندو رقمی 4 5 6 7 خولیه شیروینا اکای فیروز ملیکو رقمی 6 اکای فیروز جون رقمی 6 اختار اکای نازیم جون 6 گیرستگیان تا اکا رقمی 7 5 4 و 7 کدومش گیرم کتش اکا اینجا اکای مراد جون یا همکی داریم و همین توساره بدور بدیم اول خوبه بفرش دیگه خرو کشته کم کم اکای نازیم جون 4 و 5 شیرنا برادر رقمی 7 خولیا اکای مراد اکای مراد یک دو سه اخته اکا جون اکای فیروز شش یا 4700 اکای مراد جان 4700 شیرنا اکای نازیم اکای سروجی نه هفته گیر نه هفته اخته اکای سروجی دین اکای نازیم 4 و 5 برادر دالش چکای میپردیم اکای نازیم 4 و 5
رقم 7 اختار. اومد که هازی میبینم اکا نازیم جون هازی میبینم شیرنا چکان دا واتساپو پارتی اکا جونو دا واتساپو چکا میپارتیم نازیم 900 روبل اومد اکا 300 روبل دوری اکا جون اکا فیروز جون فیروز 300 اومد نول نولیم نول نولیم اکا مراد 800 دوری اکا اکا سیرودین ویدالیو اکا هفته گرفتم شیرین هفته گرفتم برادرو کسی چک میپارته دا واتساپ چک شوک نکه جون کسی کارتا پول میپارته دا واتساپ پارتو شیرین چکوشم اکا سیروجیدین 600 دوری اکا جون ارترم مشویم برادرو گاب نیست اکا جون اکا نوزیم جون ای دفت چکا دا واتساپ میپارتیم شیرنا کی میسو وقت بیسو میگه درنی کارتا میدروی خود بود میزنیم سابچه واتساپ دا بیا چکش تموم بس ساعت و چسلا همش بریم اشتاتی میشه اومد اکا چک میبریم کارتا برادرو اکای مراد یک دوست اخته 3800 دوری اکای فیروز 6 اخته 99 اکای نوزین 45 اخته 300 دوری اکای سیروجیدین 7 اخته 600 دوری کسی میزنه 1800 روشا رقم 1 10 رقم 2 31 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 رقم 7 3 تا 10 hoş şava رقم 10 3 تا 10 اکای سیروجیدین جون hoş şava شیرینا hoş şava تا برادر پافتور پاستو پاس می نویسیم شیرینا می نویسیم بچه بچه کدام پافتور کدام پاسه پا کسی سیروجیدین پافتور اکای نوزین پافتوری اکای نوزین جون 300 می پارتیم شیرین اکای مراد یک دوستش پافتور 2900 دوریم اکا برادر رقم 6 ده خویشمند است رقم 6 پاستا شیرین رقم 6 پاستا 4 5 خویشمند رقم 6 هست شیرین اکای مراد یک دوست اخته می اکای نازیم جون 300 دیگه می پارتیم اکای نازیم جون یکی مزوری دیگه دور یکم خوشمانده رقم 6 هسته اومد شیرینا رقم 6 خولی شیرینا رقم 6 خولی شیرینا برادر رقم 6 خولی شیرینا رقم 6 خولی خوشمانده می نویسین رقم 6 خولی بچه بچه
گیروش شش هم اکای نوزیم 4 5 6 اکای نوزیم 1 و 200 دور اکای kartları هم بشوریم برادرو میبریم برادر kartları 1 2 3 4 5 6 7 میکشیم کدام بزن 1800 میلیون کنم اکای مراد یک دسته اختا دین 100 دوری اکای نوزیم 4 5 6 اختا 1200 دوری اکای سروجینی 7 اختا 200 دوری میکشیم برادر کس میزنه 1800 رقم 1 20 رقم 2 22 رقم 3 21 رقم 4 31 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 4 با 31 اوش شواتا رقم 4 اکای نوزیم جون 1800 دیگه اوش شواتا برادر پافتور پاس می نیستیم شیرو اینا 1 2 3 اکای مراد پافتور اکای نوزیم اکای سیروجیدین پافتوره می نیستیم شیرو اینا اکای نوزیم اکای سیروجیدین پافتوره اکو سه اکای کی سیروجیدین و اکای مراد اوخینا 1 2 3 نیستگه شیرنا مادر بوزی داره آج آخر با شما گیرم در یک حضیت تیم بوزی داره که فرامش شما کردیم میبریم کارت رو برادرم 4 5 پاتور اکای سروجیدین 7 تا پافتوری و نه 6 بخولی اکا جون اکای سروجیدین می نیستیم شیرینار هم اختاش داد دور رقم 6 خولی برادرو اکای سروجیدین هستی ده فیل اکای سروجیدین و گیر 6 و 7 6 و 7 اکای سروجیدین 1500 دلار کسی میزنه 1800 اوش برادرو رقم 1 2 3 اکای مراد های 2000 دوری اکای نوزین رقم 4 5 اختای 200 دوری اکای سروجین 6 7 اختای 1500 دوری اکای کسی میزنه 1800 اوش 5 جوان دگیر گرفتگی نکا جون از اکای ویدال تو قد که اکا جون کدومش پاس کرد میگیریم که اکا 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 30 رقم 7 22 رقم 6 و 30 اوش شواتا
Akay Nozim John da şaşam aykırı bu dakika John. Akay Nozim John 300 ruble داشته 1800 میشه 900 همین است که یک 200 شما رقم رو بیستیم دو 400 درست میگی رقم شما اتمی نسکارم باید میکنم 400 درست میگی اکا جون درست تشکر پافتور دورم اکا گاب نیست پافتور 6 و 7 اکا نازیم جون پافتور 400 در من 6 داخل دو اکا که پاس کردی اکا جون با اکا 6 و 7 پافتور اکا نازیم پافتوری اوکی اکا نازیم جون پافتوری اکا اکا نازیم جون می نیسن اکا نازیم برای من رفتو پافتور گفت ندارم اکا میبریم برادرو یک دو سه رقم یک دو سه اکای مراد 1100 داری رقم 4 و 5 اکای نوزیم یک و 800 داری رقم 6 و 7 اکای سیراجدین 2 و 700 داری اکای کسی برادرم میزنه 1800 اوش رقم 1 11 رقم 2 30 رقم 3 20 رقم 4 23 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 برادر رقم 2 بسی هوش شد شیرنا رقم مراد پافتور پاستو پاست من اسم برادر پافتور اکای مراد پافتوری اکای مراد اکای مراد یک دو سات دوری من اکای سیرزینا پافتور دو سات دوری پافتور ده میبریم قطره برادرم اعلام میکنیم رقم 1 2 3 اکای مراد 2000 داری رقم 4 و 5 اکای نوزیم 1200 داری اکای سروجدین 7 6 اخته اکای 200 داری نمیدونم اکای جون اکای مراد 2000 داری 1 2 3 اخته اکای نوزیم 4 و 5 اخته 1 200 داری اکای سروجدین 6 7 اخته 200 داری برادر کسی میزنه 1800 روش شد رقم 1 22 رقم 2 20 رقم 3
11 رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 رقم 1 و 22 اوش شود رقم رو جون اوش شود دارو می نیسیم پافتورو پافتور پاستو پاست رقم مراد پافتور رقم نوزین پافتور رقم سیروجیدین پافتوری پاستی کم رقم سیروجیدین پافتور رقم نوزین میبریم برادر قطر مکان مراد یک دیو سه اخته اکجون دین ساعت دوری مکان نوزین 4 و 5 اخته 600 دوری مکان سروجیدین 6 و 7 اخته 1500 دوری کسی میزنه اوش 1800 رقم 1 3 تولد رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 برادر رقم 1 و 3 تولد اوش شود تاکه مراد اوش شود برادر می نیسیم پافتورو پافتور پاستو پاس می نیسیم شیرنا تاکه مراد پافتور اکا نوزیم 4 و 5 پافتوری اکا نوزیم پافتور نول نولیم اکا سروجیدین پافتور 900 دوری اکا میبریم برادرم یک دو سه اکای مراد یک دو سه اخته کجون 3 و 800 داری اکای نوزیم 4 و 5 اخته کجون 0 نولیم اکای سروجیدین 6 و 7 اخته کجون 900 داری اکای کسی میزنه 1800 اوشا رقم 1 21 رقم 2 11 رقم 3 21 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 برادرو یک دو ورش یک سه وره کدام خوشمانده میداریم اگر که نداره اکای مراده میتیم شیرونا
پس اکا برادر خوشمندی واره هسته خوشمندی واره بیا گیر واره داکا اکا اکی سجدین واره دا گیرم شو او اکا نوزیم دیا واره درواده اکا جون دو اکای مراد اکای کی اکای مراد مترو ریخت دتا دو اکای مراد اکای سروجیدین رقمای خیلی داد روماده میتونی 4 5 پاس که اگه این دمت روماده میتونی اکای سروجیدین پاس یا کدای فیر رقمای خیلی دا اکای میتونی با 4 5 نه پاس که اگه دایی پاس باید تو خیلی او مردخ چه اکا نه با اکای مراد نه نیستم باشه اکا جون باید دو تا تو خودت پاس نکنی اکا جون هیچ کی روماده نمیتونه این خودت داد ما خواهد اکا یک دود واره یک سید واره ده عثمان چورا گیر اکا عثمان جون 100 روبل میپارتیم شیرینا اکا عثمان جون 100 میپارتیم شیرینا 5 گیر نه 5 یکم خوشمند دیگه نیسته واره درو تمام اکا جون اکا عثمان جون چه کمی پارتیم برادرو یکم کس خوشمند نباشد برادر تو چه که اکا عثمان آمدن یکم کس نوستن خاطر یک شروعک بشوریم اکا عثمان چه کمی پارتیم اکا عثمان میبریم برادرو اکا عثمان هستی دایی فیر اکا عثمان چه کمی پارتیم شما بانو فیروز جون اکا عثمان بانو فیروز جون میگم اکا دو سه چهار پنج شش دو قطعه که پسته برادرو اکا عثمان رقم چورا وارد رو نول نولیم اکای مراد دو سه یک دو سه دواره بود دو درو دو نه سات دوری اکا اکای سیروجیدین 5 دواره درو اکا جون نول نولیم کسی میزنه برادرو 4000 باش شد رقمی 1 20 رقمی 2 20
رقم 3 22 رقم 4 10 رقم 5 3 تا داما رقم 5 آقای سیروجیدین اوشاواتا آقای سیروجیدین اوشا 4000 آقای سیروجیدین می نویسین رقماتو آقای سیروجیدین هستی آقای سیروجیدین آقای سیروجیدین در افیر هستی هفتور رقمو چند 6 7 آقا آقای سیروجیدین رقم 6 7 درود هفتور میکنی آقای سیروجیدین اما افیر تا پیش که شیر نره افیر تا پیش که نه آقا 4 و 5 خولیا شیر نه افیر تا پیش که آقا کانتا کافوی کانتا رکن 4 و 5 ها 4 و 5 3 و 400 دوری برادر رقم 6 و 7 خولیا شیرونه آقای عثمان هستی آقای عثمان 6 و 7 همه دروری آقای عثمان برادر رقم 6 و 7 خولیا محمد جون شولی سلام ما خوبی معلم میشه شکر آقای محمد جون خوش اومدی آقای محمد جون خوش اومدی شیرینا 6 و 7 تا گیر گام نیست آقای محمد جون چه کاروی کن دعوت سا آقای جون چه کم تو چه که آقای محمد جون بودن قرارتا رو میشونیم برام تو رو میبریم برادر قرارتا رو آقای محمد جون میپارتیم چه که آقای محمد جون آقای محمد جون نول نولی مکن برادر کسی میزنه از روی کار دام آمده که کسی میزنه اوشا رقم 1800 21 رقم 2 10 رقم 3 21
رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 برادرها رقم 4 و 7 ورای خوشمندای ورا می نویسیم 4 و 7 ورش دیگه شروع نه کلام خوشمنده می نویسیم خوشمندای ورا 4 اکای سیروجیدین 7 اکای محمد جون برادرها می نویسیم کلام خوشمنده یک دو سه ورا باز یکم یک دو سه ورا اکای مراد یک دو سه ورا اکای مراد جان صد دیگه میپاتیم اکای جون اشماک یک دو سه ورا او ایما چانسمون اکای مراد اشماک 2000 دیگه مونده گه اکای اسلام خوش اومدی 5 6 یا که از 5 6 رقماتون ده نمیدره اکای کی اسلام ده گیرم 5 6 یا اون کس نمیدره گیرش گاب نیست اکای اسلام 5 6 اخته اکا جون دوینیم هزار دور اکای اکای امرا یک دو سه تا ورم دروری اکای محمد جون نه نیستی اکاش یک دو سه ورم اکای محمد جون اکای کی ده دادیم ناو پرسیم تا اکای سروجدین گفت گیر شا گفتا موجا اکای اسلام ده دادیم شا اکای محمد جون اکای امرو جون 700 دیگه میپارتیم اکای جون اکای محمد جون 6 5 اکای اسلام ده دادگیم شیرینا 700 رو بلد دیگه اکای کی میپارتیم سروجدین اکای محمد جون اکای مراد یک دو سه ورد رو اکای مینوس 700 اکای سیروجین 4 و 5 4 دواره اکای جون 3 و 400 دوره اکای محمد جون 7 دواره اکای جون 0 0 اکای اسلام 5 6 ورد رو اکای جون 2500 دوریم اکای کسی میزنه 5800 او شد بیا اوجه اومدی کجا نیایی بیا اکای محمد جون اوجه بوده اکای کی دوده گمی فیرت قفای چی اکام جواب نیست اکای مرود جون روز میبینیم قبله که خیلی میبریم یک دو سه چهار پنج
Sos. Ha bio. Akam amacım badi vara şaşaf haftor gusuri takım. Mekşuyum bardoro. Aga ne diyeceğim. Karkadi. Mekşuyum rakamı ya kasmeza 5800 da. Rakamı 2 da. Rakamı 3 da. Rakamı 4 20 rakamı 5 12 rakamı 6 22 rakamı 7 22 برادرها رقم 6 7 و 2009 صدی خوشماندم می نویسیم 2009 صدی برادرها بیا که بیا من اینجا ناز کرده بود خوی کن وای برای کلان دمش اکبر برادرها 2009 صدی وره 2009 صدی شیروینا یک دو یک دو واره که اکای سروجی اکای سروجی دیم سه واره اکای اسلام 2009 صدیه شیرینا اکای سروجی دین اکای سروجی دین 2400 دیگه می پارتیم اکای سروجی دین هستی اکای سروجی دین 2400 دیگه برو من چور یا مثل اکای اسلام جون توله این همی باری کلون ناز کرده چیزا معقول شد تا اکبر معقول شد چه نه برادرها رقم 4 و 5 خولیه مرحمت میکنی افیر تا پیش که اکای سیروت یک دو واره نیستگی اکا کو یک دو تا مترو ریو که نه اکا Düğünü Sadiye Akayırgaş düğünü saat Akay Siroci din şansmaya düğünü Sadiye Akacım düğünü Sadi ne Akacım برادر رقم یک دیان خوله کاش همیشه کس با وای اکای محمد جان جا مردم خوشمندم میدرویان اکای ارگاش بوی یک دو 5 4 5 کاس نیست و دو کاس اکای سروجی نمیگه اکبر نه اکای ارگاش بوی همینجا نویستگه اکای ارگاش بوی همین خوشمند هم خواهی وروی کلون ها و یکی بنویسه اکای ارگاش بوی ممکن چک پارتوی ده
کنی هم ببینیم خیلی خوشمانده خیلی وارا یک میشه اینو خیلی وارا که که ماما جون دین سادی شد 19,000 وارا شد 9,500 35,000 داخل رقم شش تقسیم وارا که اسلام تقسیم نه که اسلام تو آخر میزنم چهار وارا اینا چهار وارا دروا یک دوی و پنج خوله برادرو اگر گشت بود دوی 900 روی میکنیم شیرینا خوشمندو مرحمت می نیستین خوشمندو مرحمت می نیستین رقم یک دوی پنج وارا 2,900 شیرینا 2,900 شیرینا خوشمندو مرحمت می نیستین 2,900 شیرینا اکا هم چه که اکا قربان بیا من همه خوشمند نکم چی اکا اکبر جون اکا اسلام 3-5-6 رایان اکا اسلام جون هستی؟ هرچی کم بکنی اکا اکبر نزنی نمیشه اون نشو برا خواه مجقا 6 و 7 3 و 4 4 اکا ارگاش بویا سه و 4 6 و 7 برادرو ای بغرزی 4 کدگه خوشمان نیستن نمید رویا اکا اسلام هستی دایی فیر اکا اسلام میبریم برادر رو قرطره اکا اسلام هستی 5 بگیر اکا مراد جان 5 2 100 اکا جان میپرتیم برا 2 100 یک دو خوله بچه ها دواره یک دو خوله
Kesin bir burada. Eyvah buzuya tamuşa. Ama şöyle yak diye gir. Akay Muhammed'un ya kıdıra vara da girun. Babacığım yak bir girte ya. Ne xıta dur ola ka tamuşa cema Muhammed'un akay cevap dursan bir voz sabme kaşım katır. May. Akay Muhammed'un içine se ya kıdıra gir. Vara da akay Muhammed'un girun panca haştar meşa. Babacığım yapıyor. Ha hocam mega ya akay akim azor pardon ta ya kabı giri. Neye bakıyorsun? Okey. Yine akay ya kıdıya megirun panca haştat parto akay Muhammed'un karta bridage makacon nemi mekaşem şa tamam. Karta reyanam dizdivat sakay şuridage müşaki. Dilo cigar şa pol tika kadagi müşaka. Vigri şaka yo var ya rakam dün sadi drama şaka Muhammed'un Vigriş nızda hazır olmuşum. Panjeniz aşağıda sok. Kategoria buraya meşhur bu sebur mebri. Akay Muhammed'un Vigriş nızda hazır olmuşum nızda hazır. Hazır nıdığını sade dur rakam ayak diyor ne istege akay ho gufti var da 5-8 parto akay Muhammed'un. Gamne sakay rocun meşrum şoz bu. Se bor forum kaş va mebrum şa. Ama bu apartman Akay mı kadar diyor mu? ne? Akay mı parto. Böyle bu apartman bak karteden şey kayboluyor. Ana ha. Ne akay Muhammed'un am Umar rakamı. Gosh. Gosh. Khun kan ta khun. Jo. Cesur. Khun bak. Khun. Bacana ka. Ceyhun. Roy karnımız. Namı da bu. Akay Muhammed Umar. Hafta şurada ya kudu. Bakın. İslam. Şaşısı. Okay. Çizim na durmara gelin. Marudaro akay gash chora drovagi nol nolim. Akay Murat panja drovagi nol nolim. Akay Muhammad yak dia drovagi hafta davare akajun nol nolim. Akay İslam shash davare se drovagi akajun nol nolim akay. Kartare ya meşhurim barudaro.
Ha? Diğer Lüçkaş. Diğer Luçkaş'ın gab ne sakar ki? Barodaro. Panie di posłuży katik. Asta. Mebre barodaro. Yakta dıtta seta. Na kamro seta. Yak. Du se çor pan şaş haf. Du se çor pan şaş haf. Gav nest. Ayak onu. خوندم شون نامش برادرو کسی میزنه 19,000 اوشا واشا چسبیدیم یاکوب Ama ya buraya ne diyecek? ama neyse söz şirage ki Akay Murat söz şirage söz şu برادرو کسی میزنه 19,000 اوشا واشا معلومه فراموش نمیکنه معلومه جون اسلام جون معلومه فراموش نمیکنیم برادرو بزنم هست هکس میک شویم شبا بازی میکنیم رقمی 1 سه تکرو رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 11 اسلام چه اسلام رقمی 7 21 رقمی 1 Akay Muhammed John 19,000 Oşşava taşeri nar Yargısıya mahkum. Yagdıse Akay İslam Çok pançır öyle. Akay Sirojin Çoru Panç Akay Murat Çoru Panç ku Haya badi var. Akay Murat şaş o hafta me girim takajon ya on kas na nevista Pas nevista Akay Murat Can pas Cesur fikri şaş hafta bagi şaş hafta İna akajon şaş hafta giriftem şuru inar İyice daha kimi sir Ya kudina. Ya sir cidin Akay sir Cesur cidin mezara tamam Akay Sulum Islam yak du se Akay Islam yak du se Akay Murat Şaş o haf Sirojidin ha Akay Sirojidin Akay Sirojidin çoğunu ha Akbar hafta Akbar Asya Akbar Akay Sirojidin çand doşica da sev çorsa Akay Sirojidin 2800 dorya kadın çekom motospin Babacan da azot part tuttum. Ne çekiş WhatsApp'la.
بابا جون چه جای نداره کو پاک بابا جون جون. که داشتوی یکتن مونده او anam خی اکبر میگم کمی کدام میوز زد میگم ها چطوری مالی مناته پول درست مالی ما یکم چروی نمیکنه اکبر باید برادرم میبینیم چه کتونم میبینیم چه میگه اکاولی باشه بگیریش. کی میگه ندارم اکا جون اکا مراد شش هفته گرفتی اکا 600 دوری اکا جون Ergaşa bin son yapıyor, yak borba ama telefon peşe akıl bin vakti karta köşede çıkıyor şöyle fiil. اکا نویستگی من نمیپره اکا ارگاش بوی نویستگی بروم اکا جون یکم چی نویستگی نیستی ما وقتی اکا مراد بگو گفتم که اکا مراد ساس شد اینترنت گفت که ها ساس شد گوار هوی کدوم به ما اکا فهمیدی اکا ارگاش اکا مردک زده من اوشو شو اکا یکم پریتنزا نیست واید اکا جون Allah'tan meşhursun ona uğra. اوه اکا کی 200 ساعت پارت میگم ای دادی شنبه سیدی پارت دیگه Ki این کدوم پارته dur oku bin ki yani. اکا بابی جون ای تو دادی شنبه سیتین پارت افتگی اکا برادر قرطرم مشهوریم شیرو اینا اکا جسو اکا ما خود ما بزنم نه ما یکم بین میگم چو کده اکا جسو ارگاش بوی Ças bir daha bir fiil. افیر اکا جون اکا ارگاش وقتی افیر چاس بید اکا موز قرطر هوی که اگه نبودم اولش هم خیلی ایستان ما اول نمبر کم گفتم برادرو سوس شد افیری گفت اکا وای مراد گفت که هو سوس شد هوی شد هم خیلی بود اکا مراد هو سوس شد گفت وای گرفتم اکا جون من هوی کدوم شو همش تماشا داشتم Akaç yok komentar bakın. یعنی اکا همش رولی چکم زن روزی اوخه اکا سروجان تو روزی از این آرکا کیفیت چی نهمی باید گفت اکا امرود که لیباس کتی ها میبریم کارتر برادرو یک دو سه شش هفت یک دو سه شش هفت یک دو سه شش هفت Alo. Karta yapma çaspı bu şirki karta yapma çaspı خا کایر گاش زاد اوش شواشیل مدارش هلو اما مردا کام گفت که من ریسک کردم اکا دکورم گفت من ریسک کلون کردم گفت همون اوش شواکı چیز پشت سیگونه پستم دیگه برادر اعلام میکنم اکا مراد یک دو سه اخته اکا 200 دوری اکا اسلام اکا مراد 6 هفت اخته 600 دوری اکا سیروجیدین 4 و 5 اخته 2800 دوری یاخته آخه برای ما میکنم اوش شاشیر یک سی و یک رقم 12 رقم 3 20 رقم 4 Ya 20 ya ama pardon. رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم یک بس یک اوش شاتا اکا اسلام جون 1800 اوش شوا شری نه
پافتور پاس اکا جاسور خالی بیسونان است که باید میکنم بشکی چور نید میکنم شیرنا اکا مراد نو نوری او اکا سلوم یوسا 3000 دوری اکا جون همه پافتور بله اکا جون اکا سروجیدین جون 200 دوری شیرنا اکا جاسور جون چی نیستم برادر اینو خالی بیسو می نیستی برادر و خیلی همه مردکون می نیستن نمیفورشونه شیرنا این وقتی همین میسا باید چاق بکنم بسیار بعد اکا خالی سلیش کنیم باید نه بولو اینی خیلی پافتور می نیست کو هم خیلی نکه اکا جون یک گپا 4 بول 5 بول می روی میکنیم هم یک بول کم آخی 2 ساعت گذارد با میخونیم چی نیستم برادر خیلی ساده مایلش مون اکا ارگاز جون شیرینار هوای مردک و هم ریسکی کلون کرد هوای کتی اکا اسلام کی بیاد تقسیم کنه اکا اسلام خالی تقسیم ناغز نبین همه ریسکو میاد ای اکا اسلام هم وارد تجی زدن یا و مردک هم یک کده بود درو و 5800 دیگه دا اکا ریسک کلون مردک اوشی شاشیل مدارش الان نه ندارم چورا بگی که نیسته میبریم برادرو یک دو سه چور یک دو سه چور یک دو سه چور 5 6 7 اکا اسلام یک دو سه اختای 3000 دوری اکا مرا 6 7 اختای 00 اکا سیروجیدین 4 و 5 اختای 200 دوری کدام میزنم او 6800 رقم یک ده رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 برادران رقم 1 و 3 و 7 وره برادران رقم 3 و 7 وره شیرینا یک اگیر یک اکا اسلام اکا سروجیدین اکا اسلام خودش نگیره بمیتیم تا اکا سروجیدین صاحب رقم اگر نگیره بمیتیم تا اکا سروجیدین جو نگیری اوه اکا اسلام یک دو اکا اسلام وارم اکا کنیم مرادو اکا مراد جون رقم 6 همه دروری بار اکا مراد هستی هم جدا کن اکا مراد رقم 5 همه 6 همه دروری اکا اکا بابی جون یه مینوت اکا جون ندروران رقموش نمیگیریم تا اکا سیروجیدین 4 و 5 توار همه دروری اکا اکا سیروجیدین هستی اکا جون فیدا 4 و 5 همه دروری 6 بگیر نه اکا مراد جون 6 کم گرفتم اکا جون چک میکارته اکا مراد جون خودت چورا ته چورا اکا مراد برادرو رقم 5 موندگی های تش اکا بوبی جون یه چک شما داگی نیست همه اکا بوبی جون دینا ماکین اکا 5 الان کنم چی میکنی؟ خواهی 5 مون تمام
چرادگی اکای بابا جان تا 5 موندگی های چیزا شاش ما شاشا گرفتگیم تا اکای مراد جان شاشا اخته اکای مراد شاشا اخته اکا جون این بابا جان نوشته که چرادگی که چرادگی تای اکای اسلام یکاش بگو 5 نویست یک دوستا داشته اکای ارگش 5 چنده 900 اکای ارگش جون اگر 900 باورش ها بعد دیگه 900 میشه گیرم تا اکای ارگش بگی اکای ارگش جون چک میپارتیم شیر نه اکای ارگش اکای مراد چک میپارتیم اکای ارگش و اکای مراد چک میپارتیم شیر اینا چک برادره کان لایک کان خبر گیر لایک کنم و کان خبر گیر شیر اینا اکای مراد جون 00 یم خودمون اکای جون اکای سروجین 4 شد رو آردن یا 5 شد در گوشه می اصلا می نویست اکا گفت نویزه بود یا بکن چرا تویشه اکای سروجین یکم رقم تا تو درو اگنستی برای اکا سیرویدین یک تگیر گفتگی تمام چهار میگیرم با 4 نویستگی های 5 گرفتگی هست سیروجیدین هستی اکای سیروجیدین دایفیر هستی اکا اکای سیروجیدین دایفیر هستی شرینا 5 اکای بوبی جون گرفتگی هست اکای بوبی جون اکای بوبی جون تو یکنی مزار روی که اگه میگه اکا ما دا چک پک شما دگی نیست اکا جون اکای بوبی جون هیچ خیلی چک روی کاسه که چک شو اکشت همه دا نمیبروه میدینم چون با ما خواهمت دگی ما اکا 2000 رو بپارتم یعنی نماری پاسه پوشم چی چه شد؟ اما چه کجایی Yine dıt tava bir şey parta gefire خوبه فریقه ما فکرام میگم کنم پنج اکای بوبی جون گرفتگن اکای بوبی جون تو چک دومدگی نیست اکای بوبی جون چک دومدگی نیست چری نه دوشنبه پارتگه دوشنبه ستی چی اومدگی دوز بی اکای جون یکم چینا چک دومدگی نه بوبی جون چر نه خود چک پک نداری اکای جون همین آدمی که چکی فرشی میپرسه چرا دیگه 4 نکشه دیگه عنوان در کار نیستن 4 نکشه رو در کار نیستن همین چکی حرام که بازی میکنن در کار نیست در کار نه دوشنبه ستی اومده که دوشنبه ستی پل باشه تو نپرد چه دیگه نپرسه اگه جمعه بیاید بچه ها همش پرتاتیزن یکم تیمه نیست کوی دیگه رفته سرکه بچه او دفعه قرب 7000 فرق کنن قبول تو پولش ده همین توچکه میگذاره چکش میگذاره
Sarı tutuyor mu şey yok. Tamam akacığım sarış mekinim aka. Sarış mekinim akacığım. Aka ki. Sadomat ne oluyor mu? Bu bugün neyse yeter mi? Tamam ki. Yagom şaka bu ucu numara ginese diye tarafına meten dine du çeka parta gem çeko numara ginese aka. Yine bununla yine Fikrum numara ginese var. Ki yoz ne olmadı vay cümle bir. Da ben o kadar alpa diyor dedi. Ahmet abi. bu şeyden reklamı haber değil. Oh iyi da kornese. Aka bu ucu hali çeko royuna kışına ganda kafa mekin başı uçu. Seriyor da ganda kafa mekin bak kafayı balmış ayma. خوبی دا خوبم بچه و چه گاندگی دا یکم کسانی ما گانده نیست با Ya ki pastayı bu şey kadar pastayı bu gün mi çili Yok. رقمی چورا دیش دیستگی نیستم Ya bunu gelelim bir an taşıyan iki oldu da çanta önünde ya bu ya ama ya bu bir kakao çok kolum ne diyor Oğlum ne ya yapıyorsun? bu hiç tamam işine mekan tamam abi ha iş kafanı چورا بگی ما دا اکا اسلام بگه چورا بگی اکا اسلام جون چورا اخته اکا جون اکا اسلام یک دو سه ورد رو اگه اکا جون سهش ورد اگه اکا اسلام ورد رو اگه سه ساعت دوری اکا جون اکا امروز شش هفت ورد نول نولیم اکا اکا اسلام دیم چور پنج ورد نیست اکا جون دو ساعت دوری اکا دو ساعت دوری اکا yüzünden ev istemedim نمون اکا قربانی پنج ورد نول نولیم اکا جون işte o yüzden o kartaj vardı aslında tamam lan ne چورا گرفتم اکا اسلام اکا اسلام چورا مخته اکا چورا مخته اکا که اسلام یک دو سه چورا اخته şunu دو سه چور پنج شش هفت چور پنج شش هفت یک پنج شش هفت کسی میزنه با چه و چه 5800 رقم یک 20 رقم دو 21 رقم سه 11 رقم چهار 10 رقم 5 31 رقم 6 11 رقم 7 22 رقم 5 و 31 او شاوتا اکا قربانالی اکا قربانالی او شاوتا یک دو سه اکا اسلام یک دو سه اکا اسلام برادرم می نیستی yargı siyagi arkadaşlarım da çirme yapardı. Ya نیست اکا اسلام جون 100% شیری نه Çoru panç. سروجین چور پنج Murat non pas. اکا مراد جون پاس کردی اکا Çabuk دشیار یک شایسته نو نو اکا قربان علی Ya ergaç çabuk. گاب ندارم شیر نه گپت ندارم ها Ergaç adın var. اکا ارگش این گره خواهد که 5800 O katana mı diyor ya? نه این بارد فقط نداره Tamam. Katana mı diyor? Hurşet haftı şaş oluyor ya. او اکا خوشه چه کمی پارتیم Teş hurşet haftı şaş. Şey diyor mu? Ay sonunda. Çek onu bakıyor.
Yakıt saat. Ha? İslam oldu onunla. Bakayım tekrar saat. Bakayım burada pas kaç şaş hafta. Şaş hafta kaç kuşet geçti. Sujdi çor panca. Sürüldün o. Şaş haf. Şaşağı vay hoşe dayı. Gavne sakacun gavne saka İslamcun. Khurshid aka Khurshid şaşu hafta. Çek ame parti aka Khurshid Jun. Aka Khurshid Jun. Mor ayod nabro aka Khurshid Shaysat partu. Aka İslamcun ama gel khud çekişedin. تو چه که خورشید اومدن قارتر یا مشورن برادرو اکه خورشید هستی اکه خورشید هم وقتا جیجده دور اکه خورشید شیر نر هستید انجام میبریم برادر قرطی اکه خورشید دایکی هستی اکه خورشید یه بچه مردم تراش دادور اکه خورشید مختم چه کارتون کدوم ازر روشون کنیم هر تو اکه جون بخدا همه تراش دادور ها بچه İki. Sahaya kırdı. Tamam bakışa. یه باردای اکه خوشه بفکن چه کنه این پرتگون که از خوشمان موشه 6 و 7 دانه ایسا خوشماندو می نیسی خوشماندو 6 و 7 می نیسی Ahmet bu tecrübe hali doğru. احمد 6 و 7 خوله شیرنا Hafta bugün. چه کپاتو چه کپاتو احمدو حرکت کن دیر کجا کردن کارتا تمه تمه رو این رنگ اکبر بروز کرده به چوران نونی قاق کتی چوی دان و ترک از رسول اکبر اکبر همه تو آش گفتم میبریم ده بعد پرتوفتن اشجیز خیلی پرتوفت یا که های گویا چک شده و سب روی که ای کن میگیریم تا شیرنه
Aka Ahmad Damir. Şek harakat kışırna. Aşırı sana ya. Bilmiş. Hoş ver. Kanta kıcırlar mı? İsi kadar da tutuyor. Bak gel. İfle yakın suata devam ettiğine bir sorun. Nefes parçana devam edelim. Saat 5 today. Gelin şurası. Var oradan kan uçan Seçil ister. saat 6 today. Meksin saat 5'de. Çantası geldi saat 4'de. Çanda çoğda. Çoğu da meksin. Gey, seyda ya. Seçil. Seçil. Bekar hoşmanlıyım kama. Tamam. Seçil olsa baksana abi böyle yakmanım şehri. Yas var devam edeyim bu. Ama iki. Orada rakam şaş, kole rakam şaş. Rakam şaş da konuşma derse rakam şaş da. Ama gördüm. O da kıyamaz. Sesler olma. Böyle bir WhatsApp'a bilmiyorum. Aka irgaç boy na me partim ta ka irgaç boy. Panjo ashta irgaç boy da partim. Aka irgaç boy na me baradar rakam şaş kole خوشمندم می نویسی. İki Ahmet bu sıradaki Ahmet ki ayma kalmış her rakamı. رقم هفت تو خیا کنی. Ya da işte bir ok. Kılıçları bakayım burada Xurşid. Bunu da kim nesek bu? Aka Xurşid şahisa do buldum adaka rakam şaş kole şerna. Buna işte sırada makam toş. Rakam şaşa makam bu. Ne buradaysan boruş ama. Rakam şaş aka Xurşid girin to. Hasta giri tam diye dedi. Bu akar kuyu bıraktım şişe gelin. Aka Xurşid rakam şaş agirim hom میگم. هم میگم aka Xurşid. Aka Xurşid rakamış başı. Ne işe demir. Demir. رقم شش آقای خورشید آقا جون 300 روبل داری شیرینم 300 روبل داری دامیر هفت نول نول آقا جون آقا کنم مشورم Hoşet buzdaki şaşsalması. olmadı آقای خورشید هر طرح مشورم یا بوریدم Kent ha akşam hadi Kent ha.
Ne var olmaz da şeyler var na o kızaşınız daha zora kızar. Sen Na dıte var aynı daha zora ne bu yata. yatınız daha zor şey. Dina var o kalon bu 35 zora. 2 3 4 5 6 İspanya'da kalmak gidiyor. 4 5 6 7 8 9 Ki giri. Dina 35 zora Abu Bakr gidip ha? Abu Bakr gidip Abu Bakr. ما سیلکا پارتاگی بودم که دوای вообще-то سیلکا خوندی و جواب نه دوای درماگی نیستی دا سیلکا اکا اسنو یک دیسی درماگی نه سا دوری اکا سیروجیدین 4-5 درماگی شیرنا یک 6 دوری خورشید 6 درماگی 3 دوری دامیر 7 درماگی 0-0 من وارشون می نیستم تا شیرنا وارای کلون شد هوید میگمشه مکشن رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 4 با 22 شوات شیرنا رقم 4 با 22 شوات شیرنا مردا کدام پافتور کدام پاس می نیسیم شیرنا پافتور کسی رو دیدیم پافتور میدون Mahkam kabul olur. diyor 800 دور یکم برادرم می نیسیم کدام پافتور کدام پاس می Şu نیسیم paftor. Yardısı paftor. Aka اسلام پافتور 1 2 3 برادر رقم 7 خولیا شیرنا 5 6 Aka کن رقم 7 خولیا شیرنا رقم 7 O işte hafta ne oldu? Hafta رقم 7 کند نه شیرنا رقم 7 گرفتم تا رقم 7 کند کند چک همه پارتن کند اسلام نو نولین که خوشی نو نولین کند چک همه پارتن کند باشی شیرنا هداش کند که قارتره دارا میبریم شیرنا میبریم برادرم Amca işte de mümkün istedim. ne yapacağız? Genç satıyor. Şaştasın paftayı kayıt. Amca işte de mi? Yılbaş amca işte de mi? Yılbaş.
Yine 20 yaşı pancar. Kind of سیصد دوری شدن باردارو کسی میزنه 1800 او شیشه شیرین مکشن رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 5 با 22 اوش شواتا رقم 5 اکای سوجی دین اوش شواشرینا داردارو پافتارو پاستا پاس منیسین کن چوکای رنگی ما خوداری چی تیم شرینا تانی 7 نویسه 8 نویسه دیم اکای سلوم پافتور که بو؟ Kent half pastoral. Kent half paftor no Sirojidin 4-5 ya. Navzat bu. Hazır dori. Akay Slom. Paftora? Ne neyse? Daha pastor. Akay Khurshid. Hey Akay Khurshid hasti Akay Khurshid. چند خورده اون رقم 6 اکای خورشید نیست اکای فرهاد زیر اکای فرهاد جون رقم 6 خورده شده شش گیر یا اب نیست چک اپارت اکای فرهاد جون داره فرهاد 6 اکای فرهاد جون تو قرطر شوریدن کشیدن چک اپارت شیر نکیش داد نکنی اکای خورشید رقمو پرش چینا یک دو سه اکای اسلوما سلام علیکم و علیکم و سلام اکای فرهاد بازی میبینم اکای اسلام جون بازی میبینم شیرینا سلام دادم اکای فرهاد جون خوش اومدی یک دو سه یک دو سه چهار پنج شش هفت چک اکای فاروق هم میبینیم فرهاد هوی میبینیم اکای فرهاد 300 نول این اکای فرهاد جون اکای اسلام هفت ما گفتم اکای اسلام جون 6100 دوره اکا جون بارادارو کسی میزنه 1800 اوشا اکای اسلام یک دو سه اخته اکای 600 دوره اکای سروجدین 4-5 اخته 4000 دوری اکای کنت 7 اخته 00 اکای فرهاد 6 اخته 00 بارادارو کسی میزنه 1800 اوشا خوشید میگه بودی دیگه باید بگید باشه یا نیست اکا جون رقم 1 20 رقم 2 11 رقم 3
20 رقم 4 21 رقم 5 23 رقم 6 10 رقم 7 21 رقم 5 با 23 او شواتا شرنا اکای سیروجیدین رقم 5 اخته او شواتا شرنا پافتورو پافتو پاستو پاس می نسیم شروینا کدام پافتور کدام پاس می نسیم شروینا Kent paftur haftanın کند هفت چک می پارتیم ya اکای اسلام یک دوسته ها o İslam'a yaptı. اکای اسلام یک دوسته Simulin paftur. یک دو Simulin paftur işe mi? اکای فرهود ها اکای فرهود جون پافتوریو پاس شرینا اکای فرهود Buraya hafta baktan koyuyor işte. Hafta girişte. چور پان هفت برادرو رقم 6 خولیا شیرینا اکای فرهود جواب ندوسو اکای کم چک می پارتیم شرینا کند هفت 300 دوری ای زدن اکای سوزبین زدن Panjre. 500 دوری Hoşet rahmatı şaşabiliyor. ایش اکای اسلام 500 دوری کمی دن Hoşet'e münakaşalar bir şaşa giriyor diye. خورشید چه شگی اکای خورشید چه کپار تو شیرنا اکای خورشید جون چه کپار تو شیرنا اکای کن تو ما شیرنا چک اکای خورشید اجدا دوریم اکای خورشید برادرو لایک فراموش نمیکنیم لایک رو میجیقیم به پلای لایک موندن شیرین نه Hadi yukarı da bu. لازم میبینیم که اکای خورشید رو کنیم چند قراری که اگه اکای خورشید اکای خورشید چک اکای خورشید ابزینیم برادرو اکای خورشید جون چک در واتساپ پاتو شیرنا اکای خورشید اکای خورشید جون اکای خورشید جون چک تو چند قپار تگه که جون بود 300 پارتون گاب نیست اکای جون اکای خورشید جون نول شیرنا برادرو اعلان میکنم اکای اسلام یک دوسته اخته 500 دوری اکای سروجدین 4 و 5 اخته 500 دوری اکای خورشید 6 اخته 00 اکای کند 3 4 تا 7 اخته 300 دوری برادرو کد Partiya. کدام میزنه 1800 رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 رقم 4 21 رقم 5 33 رقم 6 10 رقم 7
11 رقم 5 و 33 او شاتا خورشید چی میگه جون نبود میگه چی میشه های خوش رو خونی شیر اینا نمیشه چون نبود جا نبود گفتی کو گو او کنده 300 پرستگی میگه جا نبود گفتی کو تمام برای که خطا نبود همین Aka Sislum Paftor یک دو سه اختار Aka Sirojidin Paftori Kamin tabni کن پافتور خب یک دیسی پافتورای کن پافتورای Ken hafta ya Okey سیروژین ها پافتور رقم 6 خوله برادرو خورشید شش Aka خورشید چک تا پارتو دارو شیرنا Aka مارالی عقوب خوش اومده Aka مارالی عقوب شیرنا خوش اومدی اینم ششه Aka Kent pul میپارته Aka خورشید پول میپارته شیرنا Aka Ahmed İslam سلام و علیکم بر سلام Aka Ahmed جون خوش اومدی شیرنا Aka مارای جون کان تا دیر کده Aka جون کدام پاس کرد شیرنا میگیریم تا از اون رقم میبریم برادرو Aka Kent Aka خورشید پول میپارته کن میگه چی به من دوشتم سیسه دیگه یه خورشید 300 دوشتی کن دوست کن 300 دورا 00 شتیپ Aka خورشید 300 دوم Aka 00 رقم 6 ها خورشید 00 ایت کده میگه دریا بود ما کی میگه چی میگه 300 پارت Aka خورشید جون 00 میشه نه گم میخونم اعلام میکنم 6 اعلام میکنم Aka اسلام جون یک دو سه اخته شیرنا 4 300 دوری سروجیدین 4 5 اخته 6 400 دوری کند 7 اخته 00 خورشید 6 اخته 00 شیرنا کسی میزنه از اون 800 اوش شو رقم 1 10 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 12 رقم 6 20 رقم 7 20 رقم 3 با 22 شاتا Aka اسلام جون برادر پافتور پاستا پاس می نیسن شیرو نه Aka اسلام پافتور برادر می نیسن خورشید پافتور مارا یک بود هفت ششه گیری یه بچه باز Aka جونو 7 6 گرفتگان شیرو نه بچه ها بودی دارن بچه ها بزدور هم خولیش Aka مارالی میگیرم تا شیر نه Aka مراد چور Aka مراد جون 4 و 5 Aka کیه سروجیدین شیر نه نمیاد اول پاس کنه میتین تا سیروژین پافتور هفت پافتور کند
چک میپارته اکای سیروجیدین Yardı sepafta. 5800 دوری گام نیست اکای مراجعه همجا تماش کردن که کدامش پاس کرد اکا جون خود دا میگیرم اکا چورا خود دا میگیرم اکا چورا 5 همه اکای سیروجیدین پاس یا خیلی شاشه کدامش پاس کردم کن پول میپارتوی اکای خوشی چک رفت باز میبینیم شاکای خوشی جون اکای خوشی جون بیسا بازی کرده باشی یا چک تکان تا کلونتر پارتم چند خیلی باشم میپارتیم تا پول تا اکای خوشی جون توی چک پیشتره تا چک نه اومده اکام اکا جون دا واتساپ پارتم چک های التیموس مراد یه نازی هستی اکا اکای خوشی جون چک تا پارتو دا واتساپ چک دا Aki kenci. کن هم چک پارتو کن اکای شهریار حلیم سلام اکای شهریار جون و علیکت بار سلام خوش اومدی اکا جون خوش اومدی اکای اکای کن 600 پارتی 300 دوری شیرنا 300 دوری اکای خورشید بچه هم اتراج دادونا شیر اینا اکای چندی رفت استا اکای شهریار روز شیر نرم هم 300 های اوز وارا نشده شیر نرم وای وارا نشده ده بچه بچه اکای خورشید هستی؟ اکای مراد شاشه گیرم تا؟ اکای مراد هستی ده افیر؟ اکای مراد ده افیر هستی اکای مراد؟ اکای مراد ده افیر باشی جواب تشیر نه؟ هفته گیرم ایش شاشه گیرم تا؟ Çok hoşuna gidiyor. چه کش ناماسته ده یه بی میگه پارتگیم تا چند قشه Ah merhaba. Yardım işte. برادر خوشمندی رقم 6 هسته شیرونه خوشمندی رقم 6 خوله شیرونه شهریار حلیم و شیرینار رقم 6 خوله میگیری Buradan bu. اکای مراد گفتم اکای مراد افکی رسه چی برادر خوشمندی رقم 6 نیست رقم 6 نه خوب شد میگه چی نپرستم Markov Rungu bazım Kendi şaşana gir. Gir. Plaki pato Bin polik ya. Şahisat Çoğu var İçeki 15 روزه آمده پارسه کی؟ Bin. نمیدونم از جواب که اکا کن شاشم اخته شیرنا هفت شاش اخته اکا جون 0-0 Şimdi falan diyecektim ya. ساعت چبین ساعت چنده ساعت دا خود بی چنده ساعت چدی سودی چنده دیو چیده هاشت Hiç yavaş. خود مونده چنده سیو چند سیو 15 و نیم ساعت پیش تا چه یا چه گفت نیم ساعت پیش نوه اکای خوشه جون تو یا نیم ساعت یکم گوه یکی 600 رو که نفرتو بچه بچه این فونت نمیگذاره شیرنا دامو چکی ناو تا پارتو شیرنا آقا چه توی زونه میکش که مالی مفریب میکنی
میبریم برادرو. اکا اسلام یک دو سه اختا اکا جون 5 دوری اکا سروجنی 4 5 اختا 6 5 800 دوری کند 7 6 اختا شیرناس 0 0 اردو کس میزنه 1000 اونها مالی میزنه 1800 او اکا اسلام رقم 1 12 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 2 با 22 اوش شوا من ها مالی و مالی من ها چو کار اکا اسلام جون 15 بوی دو دستم خوله چند اکا جسور یا اکا اسلامان اکا از میدونید همین روز چند اکا بوی دود 15,000 چند اکا بوی دود شیرنا شش هفت اکا اسلام 1 2 3 پفتور اکا سروجنی پفتوری آخی اکا جسوری مرده گاز خودش 15 اینم که چک پرتوفتا گوزی 7,000 پرتوف 3,000 برج یک چند هزاره دیگه مالی فریب میتیده کی جسور ها کی اکا اسلام Sürücün ho. Sürücün hafta. پفتور نه 40 20 میشه 40 20 اکوز خودش خید کرده 60 40 20 جسور خید کرده شیرنا هسته همین خلیج جوبیو رو دفت کنیم اکای خاصه وای برادر خیلی نکو شیری نر وای برادر وای شوخی میکنه کتیمونم خیلی Gidip aşağıya gufta. او وای زیغ نشه گفته کدام بوی نبراتم وای زیغ نشه گفته بوی خیلی بوی میتیم چی خیلی اخی دل بردار میکنه خیلی میبرن بخواه وای یا چطور میگه خیلیش میسو حقیقه گوزنیش میسو حقیقه شوخیوش میشه کارتر هم میبریم وای اهمیت نته اکا جون اکا اسلام 4 3 اخته اکا جون 600 دور Marka اکا ben hoşer میگه پمپ فرون دوری میگه کنی چیکار کنی تو بزن آقا بستو 5 اکا سروجنین 4 5 اخته 5 200 دوری اکا کند وای بیا تموم اکا جون خورشید ما ترا چی پروند میکنم واتساپ تابین خورشید پرونت نمی یک شیر نه وای تو چک تابی تو خیلی اول چک روی کرده گیوز ما داد این چک نه تمام دوای نکرد شیر نه و توی چکا تابی چک تو 11 اینو با بوز کرده گیوز ما تا 11 همین قفا میکنم نمود خورشید این اینجا بوزی دوری شیر نه فهمیدی جسور دا گاب نیست براتا یا اکا جسور شیر نره ای او بوشی گاب ندارم اکا عبدالله کارامات و بوشی تران زنده بوشی اکا جون چی؟ خواسته برو گمشه های همین سوز گاب زن یه که تو چی گفته استیماز موز سوز گاب زن Çünkü farşan ne mi? چکت 20 minut پیش اومد اگه ای چکی دیگری 8-10 minut ایش باش نیم ساعت ها برادرو اکا کن تایا بینیم چک شما دا باشد تمام شیرین نا کن 600 اومد 0 0 کن دا همینجا باشیم 0 0 شیرین نا کسی میزنه 1800 اوش شوا خاطر شونی داد ما بریدیم ما بای کنم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 واردا کسی میزنه 1800 اوش شوا چی گفته استی سوال برای جسور رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 31 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 4 با 31 اوشت شوا
Акай Сироҷиддин ашири модарат ҳало. Бародаро кадами пафтор пафтор, кадами пасте паст. Хуршед, бутайди пул рафту хуби. Кадом Хуршед? Ягон чи пул мулонак нестай. Шаша ҳафт пафтор. Гавзан нестай. Гу тамом ҳамин гавзан макиҷо чи мешини шума пурсида. Акай кен чек парто шерина. Акай панҷи дусад дори. Акай ислом панҷи дусад дори. Акай Сироҷиддин 6400 дори акаҷон. Акай кен пул Сироҷдин мепар. пафтор, шаш ҳафт пафтор, Сироҷдин пафтор. Акай ислом пафтора. Кент. Кентан сообщение шумо 00. Хуршед мара аббача чекаби. Бача чекабин вақте ки ма чек кардидем гуфти чекабин ма чек кардидем. ту видео тамошо ки чанд бозӣ гузаштага мефаҳмӣ ки Хуршед видео ахират қафо ки бин ҳамин холисаниллоҳ мардак боши ҷувонмард боши видео қафо кишенан ва ма так сар мавайрун ана мекунам барои 300-400 рубл видео қафо ки бин шерна бардо мебрем хартара мардак шинаш давка тамос Иван сиздаги чанд бӯли бӯяд? Акай кен 00 шерна Акай исломҷо 1-2 айхта 5200 дори Акай Сироҷиддин 4-5 айхта 6400 дори Акай кен 7-6 айхта 00 шерна кас медана 1000 охи дуюм чекшан дидим якум чекшан дидим шерна рақами 1 10 рақами 2 11 рақами 3 31 рақами 4 Свестобо президент. 17 рақами 5 22 рақами 6 12 рақами 7 10 рақами 3 ба 31 ош шавад шерина пафторо Хуршед агар бичекай кун. охи амакима дистода ма ҳамин вай я асабои мара бозӣ дорад я он гапи безе буш мегум Не, тамом ягон габи зӯки. дар нервин бозӣ бардора ман машиники та қаписодам хаб киш ҳамин хаб будам шин ки ма дар байни мардум тра ҳеҷ нагуфтодам акай Хуршед хаб кишин охи чеки ту 300 рубл пафти рақами 6 гирифти акабин ман дидим чекит на омадагия бачаи зуд намекаши ту фреб мекунӣ ки я барои 300 рубл дар байни мардум овози одам баланд мекунӣ 1-3 пафтор, шаш ҳафт пафтор. 1-2 пафтора Акай исломая Акай исломози ба 31 зад 600 дора Чанд дам яводи? 5-6 бесто Акай Сироҷиддин 4-5 гирифти акаҷон 5-8 дори 5-8 дори Акай кен тузбе чек шумо равшан аллоҳи бурад шуморо бам Акай Хуршед 300 чек Хуршед нав Акай Ашуралӣ Акай кен пафтор кардагия 6 00 ҳамашаам компания пафтор айдар. 00 Хуршед тоқат ки майли я рақамот мегирам тамом шерна қасами илоҳӣ хурдина ки омадаги неста шерна майли ма тада мегирам я рақам сабчин ҳамун чек та мегум дар WhatsApp ҳатто чек ҳей ним соатаю 15 минута ки мо дар байн нав медем чанд қашт боз дорем ака ту бароям 300 рубл асабои ма дамхе боз ки ма тада боз ҳамхе чек бар бикӣ чек шо фарзои 3 он чек охро мекагем Хуршед мебрем бародарам Хуршед 58 Яки ду айтайм. ҳа Число мерасаги
خوشی برای تو همه تو ای تو عشق مصوم شد و ساله بچه چونه گیری باز Aka İslam yak düse akta şehirnar 6 saat dori aka sirojin 4-5 akta 5-8 saat dori aka kent haft 6 akta 0-0 im kasi mezana azor 8 saat dori şabar daru yak düse 4-5 haft yak düse 6 haft yak düse 4-5 haft daru mekşen rakam yak 12 rakam 2 10 رقم 3 11 رقم 4 22 رقم 5 10 رقم 6 31 رقم 7 20 رقم 6 با 31 اشادا چی؟ کدام براتون دیگه گفتی نگفتیم خیلی سخت گپت ندارم شیرینار اکا جسور تا هستی که ما هستیم اکا اسلام پفتوریم 5 ساعت داریم سخته دیگه نمی‌نویسه برای چی یک دستی هفتور 6 هفت هفتور که پفتوره اکا کن پفتورم 1 ساعت داری شیرینار اکای وای سروجدی هفتور پفتور 5 ساعت داری اکای سروجدی اکای سلونجون 1 ساعت 5 ساعت داری اکای سروجدی 4-5 5 ساعت داری کند 7-6 اخته شیرینار 1 ساعت داری باردارو کس میزنه 1800 و 6 شود یک خاطر مشرویم با میکشیم جسور تو دا کدومک تای گپ خوندگی یکای جسور کدومک تا تموم که شیرینار وقتی اول که چیگی گفتی توش گفتی ایزا راز بردران یه دکار niye buradan da saklayacaksak yemeği hemen sattık yoksa mora bu bak ya çünkü çünkü Ardarım ve ben kartarım ne mora bu tamam yaktı Ardarım Çocuk içeceğim bakayım. Vardı rakam yak. Da. Rakam 2. Cuk içeceğim aga. 22. Rakam 3. 20. Rakam 4. 31. Rakam 5. 12. Rakam 6. 20. رقم 7 20 رقم 4 با 31 اوش شواتا شیرینار dese رقم اسلام اوش شوا شاکا اسلام جون کسی بزن اوش شوا کسی بزن پافتور نتام آخی بایا بی تا او واکش چیه مکیه پولتون چوگی بود sirojin pastör Akay Cesur Cun Ahmiya Nate Şerinar Ahmiya Nate Her kasın iyi şey khane ke vay ushe khane ke Ahmiya nameti Şerinar Evet teşekkür Ve brem barudaro Paftora anlamış Akay Slom Çor se saat doriya kajak tise ekhta Akay Sirojidin 4-5 ekhta akajon
400 Doriaka Jun Hakai Kent Haft Shash Akhta Sherna Shaisa Dori Mekachin Ne Prem Khatara Mekachin مردم کسی میزنه 1800 رقم 1 20 رقم 2 10 رقم 3 12 رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 21 برادر وارا شد رقمی 5 و 7 وارا شد اینا نه صادقلی خوشماندی برادر باشه منیسی من گفت که براتم Ya sıra bu cacol ne kadar kısmetli şey bu bol. خدا رحمتی چکری آخی براتا همی وارا تیجیرا بیزور کردگی تو در وارکش چیتا فرقش چیه ما بیزور میکنم نمیکنم آکا میشه جورات میشه چی میشه تو شاش وارا یک دیسی وارا نه پس یک Şaşvara. سی وارا کیم شاش وارا گفته گن ششه وارا Akay siro çor tavara me dururi. Gama juray khir sme gama juray. Ne ma da hiç ne ko kay ki bizi ne ko. Akay siro çor tavara me dururi şerna. Akay salon teoz ra gaçtagi momuna şo gno haşerna. Miga puli vara harama ya halol. Akı sesad rublaşa bozun ekni. Vay de akı iş boy xilmiş de. Ki Siroj'un Çor da metro gittim ho gufsürcüdüm. Limão. Як один все товары дорого кадун. Як шайса дорого. Акай сироджа. Рақам шора даган сирож. Сирож хай сирож не сирож. Чор панч таба. Чор товары дорого кадун. Sadece pancının tadori. Akay Kent. Akay Kent. Rakami haft şaş ayakta kajon. Şaş tavara drovadi. Sesad me parti Akay Kent. Az fahmisodi Akay Kent. Oğuz murafsu. Akay Kenjon daifirası Akay Ken Orta mebni akadın. I can't part of the move. Akay Ken telefon. Şerna rozi mebni uçabaçı uçağı. Part of the sesler kullanıyor beni. Tamam ya minut Akay Ken hışın baba naydam şerna nolin. Akay slom yak duy se vara drovadi yak şaysa dori Akay siroj 5 tavara drovadi 4 davara bud 5 dori Akay Ken hafta davara bud 6 davara drovadi nolin. Kasi mezana 5800 oşuşo. Rakami yak 20
21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 12 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 برادر رقم 1 و رقم 5 وارا شیرونا 2009 صدی وارا برادر رقم 1 و رقم 5 2009 صدی وارا شیرونا همه رقم گذارن 19000 ویگریش میشه اکای خاصی رکای دو جسور بازی هر دو تا چور نمیکنن شیروینا با خفا میشه مردم نیستگی مردم ندی سودام شیروینا ای بازیگر رو بیسون نیستی. دو وارا براتون گپ نیست اکای اینا می بیا درو وارن وکتون نه دو وارا خوشماندو وارا هست همین ایچین شیروینا مراد میگه چور خولی باشه بگی. آواز نمیشه که وقتی کرد. جسور نمی قسم خورسان که دائم میباید دنبگیم و تب میگیریم چورنی هر دادی نرفتی شیرنا بازی ویرونی که خیسته و نمیدونم کی نیست چی نمی. شیروی نه ما میجا بازی وارا کلون رفتن نه نویسه تمام رازبار تمام با میکنید نه کنکی با خدا قسم دائمی رفتن دائم بولای نومی هر دتا مون اکای سروجین یک بوزی قیقی چاوکی سه رقم کتی اکای مروجان چور همه گیست و اکای سروجین تو بازی نه هر تا چور میکن اکای مراد اکای سیرو چور همه دو نه دوره اکای مراد دورون چون پارتوشون داشتی بچه را بازیشون بین مردم نگو دارن مراد. شیرو دماغ یک توی دماغتاری آقای رولی چند رولی دادرو نوشتن هنگی گوه سایگه را. راشته اکای مراد چور همه گیری اکای مراد این بالا برو مرا آقای هم نیستگی بود برو مرا دیگه گفتم مراد این ها چور رولی باشه بگی. چور هسته بگیش گفته اینا. کنه اکای چور کنه نکنه شده این ایکن 300 رو با کوبی گفته گو. ای بچه با هم خیلی کنم. چور کنه خیلی بازیگرای ما خونم که کچی گفته یا که دو کتا جمع شونه خونه ما که در بین میدریم یا قد میکنم دو میکنی کچی گجاش خونی چور نکدی شما تمام خلاص شدیم مایلی نویسن خیلی موبایل دیدن که کار سریعی کارو سریعی نیاردن هر یک آدم رو جواب گفتن نکنه یک کپی کش اعلام که برای برادرو وارای کلون مرحمت خوشمانده بار اکای مراد هست اکای مراد اکای مراد سریعی کارو شوخی نیست اکای مراد جون پای دیدیم بریده هم اصلا وایرون نماردم اکای مراد بومتی بگم سه که از خیلی کرش کنی دیگه اما خونه هم میاجه را دیگه کنم اگه جوش نیستم اکا که تمنا دارم آدم هم کار داشتم
Kanya buraya bu nadure gua kosse kazakaş. برادر خوشمندو نیستم خوشمندو خوشمندوی وارا نیسته خوشمندوی وارا اون قسمت نه یا کتیش Murad rakam çand xolyay. رقم این آکادون رقم 6 تمیش کنه رونسه 3 4 6 Haft var ayın. 7 واره ای بپشون گلیم نه 7 واره نیست یکو واره فقط دو تا کامراد یا چه اکای سلون گرفته گیر Bir oy var ama lazım. Ya kazıldı. o یک از دروما دو زکتا نه اومد سودانو آکادون Ya kazıldı duvara. Sekaş. Hamza sevara mega. 2900 اکا همزا Arada durmadı ki şunu durmadı ama bulduk. اکای سلون جون کان تاریستم که مردم دورای نمی رقمو تاب تاب پر شود کردون میزنه 19000 میشه نه پاس تمام اکا همزا جون باز اکا جون خوشمنده هستن خوشمنده یا دسته می دیگه مثل نداره اون کس وای میکنه اکا جون Ama bir baba. خوشمنده وار هست 2009 صدی شیروی نار 2009 صدی اکم مراد چوکا دیم میدرو یو کنی اکم اکم مراد وار میدرو شیر نار اکم مراد هستی اکم مراد Bana şamca. وارد دین صدی اکا فکر کنم صدی مراد حوزه کنیم چند کس میدره گام نیست اکم مراجعه نوست که اکم 5 منت میسی هیچ گام نیست 3 منت 5 منت میسی نشد میکشیم برو درو دا اینجا کام ترگاه میسی نشد خیلی میکشیم بینی چون میکنیم 24 بعد وای کده رقم خولی هست میبادی برا رقم خولی اکجون می نیستین کسی اسپیت کن می نیستا خوشمندوی وارا هستا شیروی نه خوشمندوی وارا سه را گیر اینا سه اکای سیرو جدین سه را گرفتیم شیر نرخد دا برادر خوشمندوی وارا اکای مراد میدرو اکای مراد این اکاس دروما Sê xonê دیگه munda.
خوشماندو می نیستیم خوشماندو سرشت اکا جون کور افتیسم اکا امرو جون می دروی سر تیم شد اکا امرو جون افتیسش ندرو ورد اکا کن اکا کن هستی اکا کن وارد دا ازار نفسالی دا نمی دروی اکا کن Akarken oturun istemiş. Sesat mı? هفت افتون بخون Evet tamam istemiş cevap. اکا کن می دروی اکا کن چور شش هفت خولی اکا مراد برادرو ندروی یک دوی سه و پنج هم میکشیم Dakika dur sevip چورا بگی نه چورا کجون رقم شش و هفت خولی شیروینا Yardımse çok panç. برادرو رقم شش و هفت دواره درو هست 2000 صدی شش و هفت خولی برادرو ساز شد برادرو Nasıl olur? مدینی ساز شد چسبی ساز شد که ساز نکشدم اونا کارتر کشدم که چیخه نام شدن ده وای افیر وای ابنوی چی ده سر وای شد ابنوی چی ده کجون ساز شد Bınaysek ben varadım. بنویسه برادرو ساز شد Varadım da bana bu dakika bınaysek usulay. کدوم دوار دیگه نویسه کجون ساز شد آواز رفت و دیسوده اکای مرود ساز شده اکای مرود افیراتونو پیش کنی کانتر Oho. Siloidin ho. اکای اسم اکای اسم میگم از افیر دانستم کشید وای کننگی مردای خوشماده نباشه شش هفت هیچ نیست کارتر سی بابا اکای ارگاش واره شش و هفت خولی اکای ارگاش 2000 صدی شرینات خوشمان باشین و همه سه تا میتشیم ارگاش میدروی شش هفته ارگاش Şaşagir. ششم گرفتم اکای سیروجدین اکای سیروجدین ششم گرفتم 300 روبل گه اکای سیروجدین میپرتوی اکای سیروجدین هستی دایفی 300 روبل دیگه میپرتوی شد نه Ergaş ne guf? O mega me partum siloy. تمام نول نول میشن اکای 300 پرتوی 36 پنج کی میشن یا هفت موند Ya hafta. Karta tondan bir. Şey böyle takacağım da. برادرو رقم هفت خوله وارده رقم هفت 2000 صدی شروع نه دو هزار صدی شروع نه هفت خوله واره او اکای رونالدو واره 2000 صدی رقم هفت خوله شروع نه 2000 صدی شروع نه اگر همین رقم هفت هم کدوم میگیرن 19000 بگیرش میشه اگر نه گیرن کی اومده اومد اکای سیروجدین نول نولیم اکا جون اکای مرود کتیم نول نولیم اکای مرود چند چورا گیسته گیم
Murad Chora اختیار کردیم اما اون برادر رو خواهیم میکشیم دیگه رقم هفت در خویش ما نبوشه میدان ساده میکنه نگونگر چویخت کنه سادم تیمی میدان سادهش یا ساده پیازdan میکنه نه که مرود جون سه تا میبریم شیرنا یک تا دو تا سه تا اکای مرود تماشا داره اکای سراج الدین اکای اسلام ختم باش تماشا داره یا هو نیست شیروی نه برادرو یا هو نیست ساده اکای اسلام باشه باز میبیم اگه در افیر نیستم کشیدن گیرگو یک دو سه یک دو سه چهار شش یک دو پنج شش یک دو پنج شش یک دو سه اینا ای قارتای پسته اکجونو اینا در اینجا میمونه این صفحه ده اینا ای خومه رایی اکجونو میکشوین بیت وای ویگی شوی لون کنم چهار تا درمادن چهار کرده 16,000 میشه بگیریش باید زنو بخیر توشنگی مردم خواهد نشه سده 16 یا تا بگیرش 19 تا میشه 16 برادرو کسی میزنه 16,000 بگیریش شیروی نه میکشوین İşte aman bu şey. منو میکشوین رقم یک ده رقم دو بیست یک رقم سه Şu nişantı keyif namalar yine. ده رقم چهار بیست یک رقم پنج یازده رقم هفت Şaşayım. رقم شش ده برادرو رقم دویو رقم چهار وره Şunda olur haşaduri. برادرو رقم یک دویو رقم چهار وره برادرو 8,000 وره درمدان برادرو 8,000 وره درمدان شیروی نر 8,000 یا رقم هفت در درمدان برادرو رقم چهار و دو ورش دیگر دو تکون رقم Allah'ım proje hodişkine dolamına kadar adamın bu hayat kuşu. Dünya kadar kanıdayla paylaşıyor. برادرو 8,000 وره 10,000 کن 2,500 بدره اکای اسلام جون رقم دید کتی رقم اکای مراد 16,000 بگیریش بود 8,000 وره دروی تماشا کن تست که درو چی همون چی نایستان که اتوی چه بده 10,000 کن 2,500 بدرویم O iş onda tayan. Her rozi boşa, iyi dikkat rozi boşa ni karta dolu. 6,000 باید چکای تقسیم کنیم
Aka 6,000 3,000 değişmedi, 3,000 değişmedi, 10,000 da bay memnuni. Duvuni maduri elon mekini. Kan az durun çi megam. Oxu diyeyim andrem. 5,000 memnuni duvuni maduri elon mekini. 11,000 taksim mekini. Hamdi? Hani oz bilmezler. Akay murojon oz masilata katina akay varak. Akay slon kati. Hami gapta akay slon kat masilat. Çor murada. Çor murada du Bayn Aka harcı İslam. masiyatkan gabzanın akay slon jon masilato to nakine şernar res karese. hash hazori vara agar khoy medrore. Agar yaun kas yaun begona nametuna dromada. Ya ne aka kartol khole numara girift. Xan befروشیم که خان هر دیگه میکشه ایده کدوم کارت ها دادن بودی هوای گل بزنم Akay siroji de. İslam bir da taksim takine. Aka İslam'a bu içine giriyor. Akay slon çimegi akay slon ergash. Vara kavna çi vara hash hazora akay ergash boy hash hazor. Aka İslam'a bu atfiyete güyak. Xan her diş taksim etmedi. Akay slon taksim ekne mekaşen yaun durorum odamaya çıkalikınım. Misali akay ergash boy dura ida bozin na bıdakajon icoza da taraf yemiyormuş ha. İcoza da taraf şumuş yok ki. Çıkalisi azori bugün dini mazori budruyor. Akay murod dini mazori bu durane se azori gene agar dini mazori duran akajon 5000 olanlar burada dönüm mazur meşhur. o 5000 Yozda alır diye yozda atıyor. 5 o 5000 metem tuna dini mazori digaro metuna durmada ka 5000 datı 5000 da akay İslam. mislon Aka İslam. Davnomo tomenaysan kadem medra dini mazori var metre. Hiç taksim yok. Ondan yüzü verir. Tamam. Doğru bir şey. O da Aka İslam cevabı. Akay slow. Çiko karde durore ve on kasa varada yo dukas taksim ekne ros megi bura. Dorodaro çıkalım akula. Ya konuyu oksijen konmeşe. Ben malimam ayo tonume brole dayacağım. Malimam jo ozoş bromada dasta oğla kada kartara kalda asa edas pedida. Akay slow matve tate. Megum pançtayı taksim kine mardaka dini mazori kasmedre vara marhamat. Meçe akay slow. 5000 metim ta dini mazori vara memune. Ha taksim furata taksim kine. Ne vakam bro dange taksim ne kamro. Taksim bir taksim kuşuna falan. Taksim furatna akajon taksim na 8000 met danumo tome aisu makana. Aka İslam'da bu tatviyeti bu. Aka İslam. Akay muro bin atvet ate taksim ku hak malima faramush nak nak malima çıkalikne. Haftanın da Voz kan çime goxi ya hak malim çi hak malim. Malim mice he barumat kalsa dayı. Şu anda az oldu. Bir haftanın mazor damlamış. Ne haftanın mazor damlamış. Akay murojon haftinim tadakhide da haftinim tadayı ha hazor sa hak malim roziye. O ne bir şey tamam. Megum akay islam haftinim tadakhide da haftinim tadakay murod hazor malim. Ha tamam. Haftinim taymena ison tona hazor malim. Aka İslam sen cevap veriyor. İstene cevap doğru. Akay kime de hazor giray sarış. Akay islamjon. Haftanın takip teşvimi. Akay islamjon. Akhir çerinar minus yak 3 saat bu çerinar. Şaşırdı saat doğru yakacun. Akay murad. Akhir 00 maka haftinim hazor doğru yakacun. Ne bu disiplinli bir şey değil. این آکاجون ورای بایم برومد ورای هش هزورو تیم آکای مرود آکای اسلام جون Şans bir şey fiyatı olur. ای وای تلفن ما چسب آکای اسلام آکای مرود میگم افیر یگون ساعت دام تیم یا یگون شکم اسیر کنیمو با نمیگم نه سر اونجا رقم پرشید
Şaşa gustuda. Yoksa dedi internet çaspideysen. Bu ya saat katı bir modern tempo bakalım. Просто я телефон YouTube ва обновить меши телефон мисол баъд сар медод мешид ака Ҳамзаҷон чӣ гуфте бачаю ча? Yak saat. Ака Исломҷон, ака Муродҷон инами чӣ қасамети ай сар роз мо ягон чӣ хурдагӣ нестем я шикам авай мекунем а бача ман на бузидрома я соат пас ака Муродҷон вай силкай па ака Ислом ёзи ака Ҳамза иҷози бародарон медонам ба худо ай сар ҳеҷ хурдагӣ нестем майли акаҷон гап нест ҳамин куруки худат мебиёй ака Муродҷон я соат пас я эфир ай ки просто ина бичаспи нав часпид ку ака Мурода ба я просто я соат як ним соат дам мети ака охи барои нами мегум акаҷон Wi-Fi kabeli neyse. гап нест як соат пас гап надорам ака Исломҷон ба фикри худат эфир даст синеси дар панои худо макаса ҳамин дур омадам ҳамада силкаем партам ака Ҳамзаҷон худдам ака Муродҷон фора да WhatsApp пулта роӣ кун гуп роид мекун фора вистагу меистам ҷо датми қавз мегирум тунам Kasanın pulda o. каса ёз иҷода надорам кас меҷеша наметавон O zaman şey bilmiyorum. силка партем гап нест ака Ҳамзаҷон дар панои худо худованд нигаҳбонтон истироҳати хуб як соат пас гуфт мепара ва менеса ака гап нест